ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك كۆرۈرمەنلەر. بۈگۈن ئۇيغۇر تەتقىقات ئىنستىتۇتىنىڭكى ئۇيۇشتۇرۇشى بىلەن 11-سېنتەبىر ۋەقەسىنىڭ 19 يىللىقى مۇناسىۋىتى بىلەن بىر پروگراممىدا ھازىر. بۈگۈنكى پروگراممىمىزغا دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ رەئىسى دولقۇن ئەيسا ئەپەندى، خوش كەپسىز. شەرقىي تۈركىستان تەشكىلاتلار بىرلىكى رەئىسى ھىدايەتۇللا ئوغۇزخان ئەپەندى، خوش كېلىپسىز. ئىستراتېگىيە مۇتەخەسسىسى، ئۇيغۇر ئىنستىتۇتىنىڭ مۇدىرى ئەركىن ئەكرەم ئەپەندى، سىزمۇ خوش كەپسىز. خوش بۇلدۇق. بۈگۈن بۇنىڭدىن 19 يىل بۇرۇن ئامېرىكا قوشما شتاتلىرىدا بىر ئايروپىلاننى قولغا چۈشۈرۈۋالغان، گۇرۇھقا ئېلىۋالغان تېررورچىلار دۇنيا تىجارەت مەركىزىنىڭكى ئۇ قوش بىناغا ئەتىگەن سائەت 8دىن 45 مىنۇت ئۆتكەندە شىمال تەرەپتىكىگە، يەنە 15 مىنۇت ئۆتكەندىن كېيىن جەنۇب تەرەپتىكى بىناغا ھۇجۇم قىلىپ، ئايروپىلان بىلەن، بۇ بىنا 1 سائەت ئىچىدە يەر بىلەن يەكسان بولغان، يىقىلغان. ئۇنىڭدىن كېيىن ئۈچىنچى ئايروپىلان ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭكى بەش بۇرجەكلىك بىناسى، يەنى دۆلەت مۇداپىئە مىنىستىرلىكىگە ئۇرۇلغان. ئۇنىڭدىن كېيىن يەنە بىرسى چۈشۈپ، جەمئىي 1 سائەت ئىچىدە 2996 كىشى ئۆلگەن، دۇنيا تارىخىدىكى ئەڭ پاجىئەلىك ۋەقەلەردىن بىرى، 11-سېنتەبىر ۋەقەسى. ئۇنىڭدىن كېيىن مۇتەخەسسىسلەرنىڭ ئېيتىشىچە، 10 مىليارد دوللار ئەتراپىدا زىيان بولغان. ئۇنىڭدىن كېيىن دۇنيادا نۇرغۇن ئۆزگىرىشلەر بولدى. ئامېرىكا قوشما شتاتلىرى ئافغانىستانغا كىردى. دۇنيادا تېررورىزمگە قارشى مۇجادىلە، كۈرەش باشلىتىلدى. خىتايمۇ بۇ تېررورىزمگە قارشى كۈرەشنى باھانە قىلىپ تۇرۇپ، شەرقىي تۈركىستاندا ئۇيغۇرلارغا بېسىم سىياسىتىنى تېخىمۇ كۈچەيتىشكە باشلىدى. دۇنيادا، دۇنيانىڭكىمۇ تەڭپۇڭلۇقىدىمۇ زور ئۆزگىرىشلەر بولدى. بۈگۈنكى بۇ پروگراممىمىزدا بۇ مەسىلىلەرنىڭكى شەرقىي تۈركىستان داۋاسىغا قانداق تەسىرى بولدى، تەشكىلاتلار نېمىلەرنى قىلدى، بۈگۈن بۇ ۋەقەدىن كېيىن 19 يىلدىن كېيىن قانداق بىر سەۋىيەگە كەلدى شەرقىي تۈركىستان دەۋاسى؟ بۇ مەسىلىنى بۈگۈن ئوتتۇرىغا قويىمىز. بۇنىڭدىن 19 يىل بۇرۇن بۈگۈن يەنە دوكتور ئەركىن ئەكرەم ئەپەندى بىلەن ئەنقەرەدىكى ئىشخانىمىزدا مۇشۇ ۋەقە توغرۇلۇق مەن سوئال سورىغان. بۈگۈن 19 يىلدىكى، ئۇ ۋاقتىدا ياش ئىدۇق. ھەم بۈگۈن يەنە 19 يىلدىن كېيىن يەنە بۇ سوئالنى سوراپ ئولتۇرۇپتىمەن. شۇڭا شۇ سوئال بىلەن باشلايلى. دوكتور ئەركىن ئەكرەم ئەپەندى، بۇ 11-سېنتەبىر ۋەقەسىدىن كېيىن دۇنيادا قانداق ئۆزگىرىشلەر بولدى؟ بۇ ۋەقەنى قانداق چۈشىنىشىمىز لازىم؟ رەھمەت، سالامۇن ئەلەيكۇم. 11-سېنتەبىر ۋەقەسى بەلكى ئامېرىكا ۋە ماۋۇ ئەل قائىدىنىڭ ئارىسىدىكى بىر مەسىلىدەك كۆرۈنسىمۇ، ئەمما نۇرغۇن دۆلەتلەر بۇنىڭدىن تەسىر، بۇنىڭغا تەسىر ئۇچۇردى ئەمدى بۇنداق دېگەندە. ئەمدى شەرقىي تۈركىستان مەسىلىسىگە كەلگەن چاغدا ئەمدى بۇ ئامېرىكا تەرەپ تېررورىزم بىلەن كۈرەش قىلىمىز ياكى تېررورىزم بىلەن ئۇرۇشىمىز، جەڭ قىلىمىز دەپ ئېلان قىلغاندىن كېيىن، خىتاي تەرەپ دەرھال شەرقىي تۈركىستانلىقلارنى، تىبەتلىكلەرنى، ھەتتا تايۋانلىقلارنى تېررورىست دەپ ئېلان قىلىپ تۇرۇپ، بىزمۇ تېررورىست بىلەن كۈرەش قىلىمىز، جەڭ قىلىمىز دەپ ئېلان قىلدى. كېيىن ماۋۇ خەلقئارا بېسىمىدىن تۈپەيلى تىبەتنى دېيەلمىدى. چۈنكى دالاي لاما تىنچلىق مۇكاپات ئالغان ئادەم. تايۋان بولسا دېموكراتىيە بولغان بىر دۆلەت. ئاخىرى شۇنىڭ بىلەن بۇ تېررورىستلار، تېررور ۋە تېررورىست دېگەنلەر شۇ ئۇيغۇرلارغا قالدى. يەنى ئاساسەن چەت ئەلدىكى ئۇيغۇر تەشكىلاتلارنى تېررور تەشكىلاتى دەپ ئاشۇنداق ئېلان قىلدى. شەخسلەرنى تېررورىست دەپ ئېلان قىلدى. ئۇنىڭدىن كېيىن ئۇ كېيىنكى زامانلاردا ئۇنىڭدىن كېيىن تىزىملىقلارنى چىقاردى. تىزىملىقلارنىڭ ئىچىدە ھازىر ئولتۇرغان دولقۇن ئەپەندىمۇ بار. شۇنىڭ بىلەن ماۋۇ نېمە تەرەپتە، ئامېرىكا تەرەپتىمۇ بىر تەرەققىيات بولدى. بۇلارنىڭ مۇشۇ ئاشۇ 11 سېنتەبىردىن بىر ئايدىن كېيىن مۇشۇ نېمىدە، شاڭخەيدە ئېپەك يىغىنى ئېچىلماقچى ئىدى. بۇ ئېپەك يىغىنىدا ئۇ ۋاقتىدىكى پرېزىدېنت جورج بۇشمۇ قېتىلاتتى. 19-چىسلا، 10-ئاينىڭ 19-چىسلا. ئەمما بىر ھەپتە ئەۋۋەل ئاقساراينىڭكى سۆزچىسى رىچارد پارچېر دېگەن بىر ئادەم تۇيۇقسىزلا بىر ئېلاننى قىلدى. بىر ھەپتىدىن كېيىن پرېزىدېنت ماۋۇ جورج بۇش شاڭخەيگە بارىدۇ. ئىككى دۆلەتنىڭ مۇناسىۋىتى ھەققىدە، خەلقئارا مەسىلىسى ھەققىدە، بۇنىڭدىن كېيىن بۇ تېررور بىلەن كۈرەش قىلىش نېمە مەسىلىلەردە مۇزاكىرە قىلىش بىلەن بىرلىكتە ئۇيغۇر مەسىلىسىنىمۇ مۇزاكىرە قىلىدۇ دەپ ئېلان قىلدى. مانا 1949دىن بۇيان داۋانى خەلقئاراۋىلەشتۈرىمىز دەپ تىرىشقان نۇرغۇن شەخسىيەتلەر بولدى. ئەمما ئۇلار بۇ كۈننى كۆرەلمىدى. يەنى دېمەكچى بولغىنىم، ھەم ئامېرىكا تەرەپتىن بىرىنچى قېتىم مۇشۇ ئۇيغۇر مەسىلىسىنى مۇزاكىرە قىلىمىز دەپ ئېلان قىلدى. خىتاي تەرەپتىمۇ بۇرۇن ھەپ مۇشۇ ئۇيغۇر مەسىلىسى، شەرقىي تۈركىستان مەسىلىسى خىتاينىڭ ئىچكى مەسىلىسى دەپ چىڭ تۇرۇۋالغان. ئۇ ۋاقتىدا چەت ئەلدىكىلەرمۇ ئارىلىشالماتتى، چۈنكى ئىچكى مەسىلە بولغاندىن كېيىن. ئەمما خىتاي بۇنى خەلقئارا تېررورىست ۋە خەلقئارا تېررور تەشكىلاتى دېگەندىن كېيىن، ئۇ خەلقئاراۋىلەشتى. ئامېرىكا تەرەپتىن بۇنى دېيىش بىلەنمۇ خەلقئاراۋىلەشكەن بولدى. ئەسلىدە خىتاينىڭكى مەقسىتى 1991دىن 96غىچە مۇشۇ ئوتتۇرا ئاسىيادىكى ئۇيغۇر پائالىيەتلەرنى بېسىقتۇرۇشتى. ۋە 99غىچە ئۇنى ئەمەلىيلەشتۈرگەندەك بولدى. 1999دىن كېيىن تۈركىيەدىكى داۋانى بېسىقتۇرماقچىدى. چۈنكى ئۇ ۋاقتىدا خىتاينىڭكى كۆزىدە داۋانىڭ مەركىزى تۈركىيە. كى ئاشۇنداق بولدى، تۈركىيەمۇ خىتايغا يېقىن سىياسەتنىمۇ ئېلىپ باردى. ئۈچىنچى قەدەمدە مۇشۇ غەرب دۆلەتلەردە مۇشۇ تېررورىزمنى باھانە قىلىپ تۇرۇپ، ئۇيغۇر داۋاسىنى، شەرقىي تۈركىستان داۋاسىنى مۇشۇ غەربتە يوقىتىشنى ئۈچ باسقۇچ بىر پىلانى بارتى. ئەمما بۇ ئۈچ باسقۇچ پىلانى، بۇ ئۈچىنچى قەدەمدىكى بۇ باسقۇچ خىتاينىڭكى مەغلۇبىيىتى بىلەن ئاخىرلاشتى ۋە شۇنىمۇ كۆردۇق. داۋا ئۇنىڭدىن كېيىنلا خەلقئاراۋىلىشىشنىڭكى باسقۇچىنى باشلىغان بولدى، جەريان باشلىغان بولدى. مانا 2018دىن ئېتىبارەن داۋا خەلقئاراۋىلىشىپ، ھازىر ئۇيغۇر مەسىلىسى، شەرقىي تۈركىستان مەسىلىسى دۇنيانىڭكى بىر سىياسىي مەسىلىسىگە ئايلىنىپ، ھەتتا بۇ خىل سىياسىي مەسىلىنىڭكى مەركەزدە ئۇيغۇر مەسىلىسى ۋە شەرقىي تۈركىستان مەسىلىسى يېرىنى ئېلىشقا باشلىدى. شۇنىڭغا بۇ 11 سېنتەبىرنىڭكى ياراتقان باشقا بىر تەسىرى بولسا، شەرقىي تۈركىستان داۋاسىنىڭ، ئۇيغۇر داۋاسىنىڭ مۇشۇ خەلقئاراۋىلىشىشىنىڭ باشلىنىشى دەپ كۆرسەك بولىدۇ. خوش. رەئىس دولقۇن ئەيسا ئەپەندى، ئەمدى سىز ئەركىن ئەكرەم ئەپەندىمۇ دەپ ئۆتكەندەك، 11-سېنتەبىر ۋەقەسىدىن ئەڭ كۆپ زەرەر، زىيان تارتقان كىشىلەردىن بىرى سىز بولدىڭىز. چۈنكى 11-سېنتەبىر ۋەقەسىدىن كېيىنلا تېررورىستلارنىڭ تىزىملىكىنى ئېلان قىلدى خىتاي. ئۇنىڭ ئىچىدە سىز بارتىڭىز. ئۇنىڭدىن كېيىن نۇرغۇن دۆلەتلەرگە كىرىشىڭىز مەنئى قىلىندى. بەزى دۆلەتلەردىن قايتۇرۇۋېتىلدى. ھېچ ئۇنتۇمايمىز ئۇلارنى. بۇ داۋادا بۇرۇن 11-سېنتەبىر ۋەقەسىدىن كېيىن دۇنيا ئۇيغۇر ياشلىرى تەشكىلاتىنى قۇردۇڭلار. يا ئۇنىڭدىن بۇرۇنقى داۋا تارىخلىرىمۇ بار. شەرقىي تۈركىستان داۋاسىغا قانداق تەسىرى بولدى بۇ 11-سېنتەبىر ۋەقەسىنىڭ؟ نېمىلەر بولدى؟ تەشكىلاتچىلىقتا نېمىلەر، قانداق ئۆزگىرىشلەر بولدى؟ بۇ ھەقتە بىراز مەلۇمات بەرسىڭىز، بۇرۇندىن ھازىرغىچە بولغان ۋەقەدە. رەھمەت. دوكتور ئەركىن ئەكرەم ئەپەندى مۇشۇ 11-سېنتەبىرنى بىراز خۇلاسىلاپ ئۆتتى. ھەقىقەتەن ئۇ ۋاقىتلارغىچە بۇ شەرقىي تۈركىستان مەسىلىسى، ئۇيغۇر مەسىلىسى دۇنيادا بەك بىلىنمىگەن. ئۇنىڭ ئالدىدا، مەسىلەن، 1949-يىلى، ھەتتا 1949-يىلدىن بۇرۇن، 1933-يىلدىكى جۇمھۇرىيەتلىرىمىز مەغلۇپ بولغاندىن كېيىن، ئۇنىڭ ئالدىدا بۇرۇنقى رەھبەرلىرىمىزدىن مەمتىمىن بۇغرالار بولسۇن، ساۋۇت داموللاملار بولسۇن، ھىجرەت قىلىپ چەت ئەللەرگە چىقىپ، مۇشۇ داۋانى ئاڭلىتىش، بىر مۇستەقىل جۇمھۇرىيەت قۇرۇشنىڭ قەدەم باسقۇچلىرىنى بېسىش باسقۇچلىرىنى ئېلىپ بارغان. كېيىنكى ۋاقىتلارغا كەلگەن چاغدا ئەيسا ئەپەندىم دۇنيا زىيارەتلىرىگە چىقتى. كېيىن 49-يىلى خىتاي شەرقىي تۈركىستاننى مۇستەبىت قىلغاندىن كېيىن، بۇ داۋا رەسمىي سىرتتا بىر سۈرگۈندىكى بىر داۋاغا ئايلانغان بولدى لىدەرلىرىمىزنىڭ تىرىشچانلىقلىرى بىلەن. ئەمما ئۇيغۇر مەسىلىسىنى دۇنيا بىلمەيتتى. چۈنكى شۇ ۋاقىتتىكى شەرتلەر شۇنداقتى، بۈگۈنكىدەك بۇنداق ئالاقە قوراللىرى تەرەققىي قىلمىغان، كۆپ تىرىشچانلىق كۆرسىتىلگەن بولسىمۇ، ئەمما بىر قىسىم دۆلەتلەردە، تۈركىيەدە، ئورتا شەرق دۆلەتلىرىدە ئۇيغۇر مەسىلىسى، شەرقىي تۈركىستان مەسىلىسى بىلىنسىمۇ، غەرب دۆلەتلىرىدە ئانچە بىلىنمىگەن. كېيىنكى ۋاقىتلاردا، 70-يىل، 60-يىللاردا بىر قىسىم رەھبەرلىرىمىز، ئەركىن ئالپتېكىنگە ئوخشايدىغان رەھبەرلىرىمىزنىڭ غەرب دۆلەتلىرىدە ئېلىپ بارغان پائالىيەتلىرى بىلەن ئۇيغۇر مەسىلىسى ئانچە-مۇنچە غەربنىڭ مەتبۇئاتلىرىدا، كۈن تەرتىپلىرىدە سۆزلەنسىمۇ، ئەمما ئومۇمىي ئېتىبارى بىلەن يەنىلا بىلىنمىگەن، نامەلۇم بولغان بىر مەسىلە ئىدى. 11-سېنتەبىر ۋەقەسىدىن كېيىن ئەركىن ئەكرەم دېگەندىكىدەك، ھەقىقەتەن بۇ تۇنجى قېتىم دۇنيا مەتبۇئاتىنىڭ، يەنى خىتاينىڭ بۇنى ئۇيغۇرلارنى تېررورىست قىلىپ كۆرسىتىمەن دېگەن بىر ھەرىكىتىنىڭ نەتىجىسى بىلەن، بۇ مەسىلە مەيلى نېگاتىپ بىر جەھەتتىن بولسىمۇ، دۇنيانىڭ دىققىتىگە سۇنۇلغان، تالاش-تارتىش قىلىنغان بىر مەسىلىگە ئايلاندى. ئەلۋەتتە، خىتاينىڭكى بۇ 11-سېنتەبىرنى بانا قىلىپ، بىزنىڭ مۇسۇلمان بولغانلىقىمىز سەۋەبى بىلەن تېررورىست قىلىپ كۆرسىتىپ، دۇنيانىڭ بۇ مەسىلىگە ئىگە چىقىشنىڭ ئالدىنى ئېلىش مەقسىتى بىلەن باشلاندى. ھەقىقەتەن گۇانتانامودا 22 قېرىندىشىمىز تۇتۇپ كېتىلدى. ئۇ يەردە 4-5 يىل سوت مەھكىمىسى بولدى. يەنى بۇ ئۇيغۇر مەسىلىسى دۇنياغا ياخشى بىر تەسىرات بىلەن ئەمەس، تېررورىزم كەلىمىسى بىلەن كىرگەن بولدى. دېمەك، بۇنداق بولغاندىن كېيىن بۇنىڭدىن چەت ئەللىك تەشكىلاتلىرىمىز ھەقىقەتەن ئېغىر كۈنلەرنى ياشىدۇق. شەخسەن سىزمۇ دەپ ئۆتكەندىكىدەك، 2003-يىلى، 2002-يىلى شەرقىي تۈركىستان ئىسلام ھەرىكىتىنى تېررورىست تەشكىلات دەپ قىلغاندىن كېيىن، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى بۇنى ئاشۇنداق قوبۇل قىلدى، ئامېرىكا شۇنداق قوبۇل قىلغاندىن كېيىن، خىتاي تېخىمۇ جاسارەت ئېلىپ، ھە، ئەمدى مەن چەت ئەلدە پائالىيەت قىلىۋاتقان، ئۇ ۋاقىتلارنىڭ ئۆزىدە چەت ئەلدە خەلقئارا تەشكىلات، پائالىيەت قىلىۋاتقان تەشكىلاتلار ناھايىتى ئاز ئىدى. بولۇپمۇ غەرب دۇنياسىدا، ياۋروپادا دۇنيا ئۇيغۇر ياشلىرى قۇرۇلتىيى بارتتى، شەرقىي تۈركىستان مىللىي قۇرۇلتىيى بارتتى. نۇرغۇنلىغان دۆلەتلەردە تېخى ئۇيغۇر جامائىتى تەشكىلاتلار شەكىللەنمىگەن، ئەمدى-ئەمدى كېلىۋاتقان ۋاقىتلار. بۇنداق بولغاندىن كېيىن، بۇ 2002-يىلدىكى بىرلەشكەن دۆلەت تەشكىلاتى ئامېرىكىنىڭ ئىسلام ھەرىكىتىنى تېررورىست تەشكىلات دېگەندىن جاسارەت ئېلىپ، ھە، ئەمدى بولسا مەن باشقا تەشكىلاتلارنىڭ، دۇنيادا مۇشۇ پائالىيەت قىلىۋاتقان تەشكىلاتلارنىڭ ئالدىنى ئالالايدىكەنمەن، مۇشۇ ئارقىلىق بۆشۈكىدە ئۇجۇقتۇرۇۋېتەي دېگەن نەرسە بىلەن تېخىمۇ جاسارەت ئېلىپ، دۇنيا ئۇيغۇر ياشلىرى قۇرۇلتىيىنى، 14 دانە تەشكىلاتنى تېررورىست تەشكىلات ئېلان قىلدى. ئۇنىڭ ئىككىسى گېرمانىيەدە، بىرسى شەرقىي تۈركىستان ئىنفورماتسىيە مەركىزى، بىرسى دۇنيا ئۇيغۇر ياشلىرى قۇرۇلتىيى. 11 ئادەم تېررورىست دەپ ئېلان قىلدى، ئۇنىڭ ئىچىدە ئۈچى گېرمانىيەدە ئىدى. چۈنكى ئۇ ۋاقىتلاردا غەرب دۇنياسىدا تېخى تەشكىلاتلار، ئامېرىكىدا ئامېرىكا ئۇيغۇر جەمئىيىتى بارتتى، باشقا يەرلەردە يوق. ئەمما بىز شۇنداق دەپ ئېلان قىلىنغاندىن كېيىن بۇنىڭ جىق تەسىرگە ئۇچرىدۇق ھەقىقەتەن. چۈنكى ئۇيغۇر مەسىلىسى بىلىنمىگەنلىكى ئۈچۈن ئۇيغۇر تەشكىلاتلىرىمۇ بىلىنمىگەن ئانچە. شۇنىڭ ئۈچۈن بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا بولسۇن، باشقا خەلقئارا سورۇنلاردا بولسۇن، ھەقىقەتەن ئالدىمىزغا نۇرغۇنلىغان سوئال ئىشارەتلىرى كەلدى. دۇنيا گەرچە ئىشەنمىگەن بولسىمۇ، ئەمما ئۇ تېررورىزم دەيدىغان بۇ كەلىمە ناھايىتى قورقۇنچلۇق بىر كەلىمە بولغاچقا، ئىنساننىڭ شۈركۈنىدىغان بىر كەلىمە بولغاچقا، چامما ئاتاي چاپلاشمىسۇن، ئىزى قالسۇن دەيدىغان بىر مەنتىقى بولغاچقا، بۇنىڭ تەسىرىگە كۆپ ئۇچرىدۇق. مەن نۇرغۇن قېتىم بەزى يىغىنلارغا چاقىرىلىپ، كېيىن ھېلىقى خىتاينىڭ بېسىمى بىلەن ۋە ياكى بولمىسا سوئال نېمىلىرى بىلەن يىغىنلاردىن تەكلىپنامىلەرنى تارتىۋالغان ئەھۋاللارغا دۇچ كەلدۇق. ئانىڭدىن كېيىن مۇشۇ شەرقىي تۈركىستان مەسىلىسىدە، ئۇيغۇر مەسىلىسىدە مۇتەخەسسىسلەشكەن خەلقئارادىكى غەربلىك مۇتەخەسسىسلەردىن بىز بەزى يىغىنلارغا ئىلتىماس قىلساق، شۇلاردىن سوراپ، ماندا بىر تەشكىلات بىزگە ئىلتىماس قىلدى، ماندا دېگەن ئىسىم باركەن، راستمۇ دەپ رېفېرانس سورىغان ئەھۋاللار بولدى. مۇشۇنداق نەرسىلەرگە ئۇچرىدۇق. دېمەك، بۇ 11-سېنتەبىرنىڭ نېمىسى بىزنىڭ خەلقئارادىكى پائالىيەتلىرىمىزگە ناھايىتى خېلى كۆپ ئاۋارىچىلىقلارنى ئەكەلدى. شەخسەن مېنىڭ ئۆزۈم ئۈچۈنمۇ ناھايىتى جىق ئاۋارىچىلىقنى ئەكەلدى. سىزمۇ دەپ ئۆتكەندىكىدەك، نۇرغۇنلىغان دۆلەتلەرنىڭ چېگرىلىرىدا تۇتۇلدۇق. خىتايغا قايتۇرۇپ بېرىش خەۋپلىرىگە دۇچ كەلدۇق. ئەمما رىزقىمىز باركەن ۋە بىزنىڭ بۇ كۈرەشلىرىمىز، بۇنىڭدىن ئەمما بىز ئۈمىدسىزلەنمىدۇق. ئۈمىدسىزلەنمىدۇق. دۇنيادا چوقۇم بىر ئادالەت بار. خىتاينىڭ بۇ چوقۇم بۆھتان، بىز بۇنى ۋەتەننى ئازاد قىلىمىز دەيدىغان بىر ئىرادە بىلەن، ئېتىقاد بىلەن يولغا چىققان ئىكەنمىز. چەت ئەلدە ئۆزىمىزنى ئاقلىيالايدىغان بىر نېمىنى بېجىرەلمىسەك، بۇ ۋەتەننى ئازاد قىلىمىز دەيدىغان نەرسە قۇرۇق ھېكايە بولدى. شۇنىڭغا بىز بۇ مەسىلىدە جىددىي ھەرىكەتنى قىلدۇق. خىتاي ھەتتا مېنى ئىنتېرپولغا بەردى. 97-يىلى ئىنتېرپولغا بەردى، قىزىل بىلتەن بىلەن. ئەمما ئۇ ۋاقىت تېررورىزم ئىشىنى ئىشلەتمەيتتى. بىزنى قاتىل، جىنايەتچى شەكلى بىلەن بەرگەن. ئەمما ئۈچىنچى تېررورىست دەپ ئېلان قىلغاندىن كېيىن ئىنتېرپولنىڭ نېمىسىگە تېررورىزم بىلەن قارىلاپ بېرىشكە باشلىدى. دېمەك، بۇ جەريانلاردا ئەمدى ھەقىقەتەن بىزنىڭ نۇرغۇنلىغان ئېگىز پەسلىكلەرنى، ناھايىتى ئېغىر كۈنلەرنى بېشىمىزدىن ئۆتكۈزدۇق. ئەمما ھېچبىر قاچان ئۈمىدسىزلەنمىدۇق. ھە، بۇ دۇنيا بۇ ئارقىلىق بىزنى ئۇنتۇپ كېتىدىكەن دېگەن نەرسىدە بولمىدۇق. چۈنكى بۇمۇ كۈرەشنىڭ بىر پارچىسى. ئەڭ ئاخىرىدا بىر قانچە يىل بۇ شۇ قىيىنچىلىقنى تارتقان بولساقمۇ، دۇنيا ئۇيغۇر ھەرىكىتىنى، شەرقىي تۈركىستان ھەرىكىتىنى تېررورىزم بىلەن ئەيىبلىمىدى. كېيىن گۇئانتانامودىكى قېرىنداشلىرىمىزمۇ ھەتتا 4-5 يىللىق تەكشۈرۈش نەتىجىسىدە، بۇ يەردە بىزنىڭ گۇئانتانامونى تەرجىمانلىق قىلىپ شۇ يەردە بىللە تۇرغان ئامېرىكىدىكى رۇشەن ئابباس، نۇرى تۈركەل، يەنە باشقا قېرىنداشلىرىمىز بار. مۇشۇلارنىڭ ھەممىسىمۇ ئاشۇ تەرجىمانلىق قىلىش جەريانىدا بۇلارنىڭمۇ ئىشلىگەن خىزمەتلىرى كۆپ بولدى. ئەڭ ئاخىرىدا نېمە بولدى؟ گۇئانتانامودا تېررورىست دەپ جەڭ مەيدانىدىن تۇتۇپ كېتىلدى دېگەن ئىنسانلارمۇ گۇناھسىز، تېررورىست ئەمەس دەپ ئاقلىنىپ چىقىلدى. بۇمۇ بىزنىڭ ئۈچۈن بۇ داۋايىمىزنى ئاقلاشقا بىر پايدىسى بولدى. دېمەك، گەرچە بۇ ئۇيغۇر مەسىلىسى خەلقئارادا بىر ياخشى بىر ئىسىم بىلەن باشلانمىغان بولسىمۇ، ئەمما تالاش-تارتىش قىلىنغان، ئۇ توختاپ تۇر، بۇ قانداق بىر ئىش دەيدىغان بىر سوئال بىلەن مۇشۇ مەسىلىنىڭ خەلقئارا مۇنبەرگە كىرىشى ئۈچۈن بىر باشلانغۇچ بولدى. ئەڭ ئاخىرىدا خىتاي بۇ نەرسىدە غەلىبە قىلالمىدى. بىزنى قارىلاپ، ئەسلى پۈتۈن نېمە بىلەن يوق قىلىۋەتمەكچى يوللىرىمىز ئىدى. ئەمما ئاۋۋال ئاللاھنىڭ، ئۇنىڭدىن كېيىن بىزنىڭ توغرا بىر سىياسەت بىلەن مېڭىشىمىزدىن. ئۇ چاغلارنىڭ 2011-سېنتەبىر بولغان چاغنىڭ ئۆزىدە، كېيىن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى قۇرۇلدى. مۇشۇ ۋاقىتلارنىڭ ئۆزىدە دەرھال ئامېرىكىدىكى، تۈركىيەدىكى دوستلار بىلەن شۇ ۋاقىتتىكى تەشكىلات رەھبەرلىرى بىلەن مەۋجۇت. ئۇ ۋاقىت ھازىرقىدەك جىق ئىمكانلىرىمىزمۇ يوقتى، بۇنداق ئىنتېرنېت سىستېمىلىرىمۇ تەرەققىي قىلمىغان. تېلېفون بىلەن ئارقىلىق دەرھال يىغىلىپ، نېمە دەيمىز دۇنياغا، قانداق ئۆزىمىزنى مۇداپىئە قىلىمىز، قانداق چۈشەندۈرىمىز دېگەن مۇزاكىرىلەرنى ئېلىپ بېرىش ئارقىلىق ياخشى بىر ئىستراتېگىيە تۈزۈلدى شۇ ۋاقتىدا. دېمەك، شۇ ئىستراتېگىيىمىزنىڭ نەتىجىسىدە ئېلىپ بارغان پائالىيەتلەر بىلەن ئەڭ ئاخىرىدا خىتاي بۇ نېمىنى قوبۇل قىلغۇزالمىدى دۇنياغا. ھىدايەتۇللا ئوغۇزخان ئەپەندى ئەمدى 11-سېنتەبىر ۋەقەسىدىن كېيىن قۇرۇلۇپ، بۈگۈن تۈركىيەدە ۋە دۇنيادا كۆزگە كۆرۈنگەن تەشكىلاتلاردىن بىرىنىڭ مەسئۇلىسىز ھازىر. شەرقىي تۈركىستان تەشكىلاتلار بىرلىكى، شۇنداقلا شەرقىي تۈركىستان مائارىپ ۋە ھەمكارلىق تەشكىلاتىنىڭ رەئىسلىك ۋەزىپىسىنى ئۆتەۋاتىسىز. مەرھۇم ئابلىكىمخان مەخسۇم باشلاتمىشتى بۇ ھەرىكەتى. ياتقان جايى جەننەت بولسۇن. 11-سېنتەبىر ۋەقەسىدىن كېيىن، سىلەرنىڭكى، سىزنىڭ بۇ 11-سېنتەبىر ۋەقەسىنىڭ ئۇيغۇرلارغا بولغان تەسىرىگە بولغان كۆز قارىشىڭىز نېمە؟ قانداق تەسىرى بولدى؟ يەنە بىرسى، سىزنىڭ مۇشۇ تەشكىلاتچىلىقتا، سىزنىڭ تەشكىلاتنىڭ تەرەققىياتىدا 11-سېنتەبىر ۋەقەسىدىن كېيىن نېمىلەر بولدى؟ ئەسسالامۇئەلەيكۇم. رەھمەت ئېيتىمەن. بۇ 11-سېنتەبىر ھادىسىسىدىن كېيىن، ئەلۋەتتە، دۇنيانىڭ ھەممە يېرىدە، ئومۇميۈزلۈك دۇنيادا سىياسىي كۆز قاراش، جۇغراپىيىۋى خەرىتىلەر، ئىدېئولوگىكىلىك قۇتۇپلاشمىلار، ھەممە نەرسە يېڭى بىر دۇنيا يارىتىلدى. بۇدا دوتسېنت دوكتور ئەركىن ئەكرەم ئەپەندىم دېگەندەك، خىتاي بۇنىڭدىن ئەڭ كۆپ پايدىلىنىشقا ناھايىتى ماراپ تۇرغان مۈشۈكتەك، دەرھاللا بۇ مەسىلىنى مېنىڭمۇ سېنتەبىر ھادىسىلىرىم بار دەپ تۈركىستاندا خىتاينىڭ شەرقىي تۈركىستان خەلقىگە قولىدا تۆمۈرنىڭ پۇچىقى بولمىغان خەلققە يۈرگۈزۈۋاتقان قاتتىق قوللۇق سىياسىتى، قىرغىنچىلىقى قاتارلىق نۇرغۇن زۇلۇمغا قارشى، بەزى ئائىلىلەر ئىچىدە ياكى مەھەللىدىكى ياش يىگىتلەرنىڭ خىتاينىڭ زۇلۇمىغا چىدىماي، ئۆزىنىڭ ئائىلىلىرىنىڭكى دەپسەندە قىلىنىشى، قىز سىڭىللىرىنىڭ، خوتۇنلىرىنىڭكى ئىززەت ئابرۇيىنىڭ تۆكۈلۈشى، ئائىلە يېقىنلىرىنىڭكى تۇتۇلۇپ، شېھىت قىلىنىشى قاتارلىق مەسىلىلەرگە چىدىماي، ئېلىپ بارغان ۋىجدانىي قارشىلىقلىرىغا قارىتا، خىتاي بۇنى دۇنيادا بىر شەرقىي تۈركىستان تېررورىزمىنىڭكى ۋەتەندىكى كۆرۈنۈشى، ئۇلانمىسى دەپ، يۇقىرىدا دولقۇن ئىسا ئەپەندىمنىڭ نامى بۇ توغرىدا يېقىندا گلوبال تايمزدىمۇ ھەم ئىسمىنى ئاتاپ، ھەم ئەشۇ يەردە پارتلاتقان دەپ، ھېچ پارتلاتقاندەك تۇرمايدۇ چىرايى. ئاشۇنداق تۆھمەتلەر بىلەن ھەمدە شۇ چەت ئەلدىكى سىياسىي ھەرىكەتنى ۋەتەندىكى خەلقنىڭ ۋىجدانى ۋە خىتاينىڭ ۋەتەندىكى قىرغىنچىلىققا قارشى چىدىمىغان خەلقنىڭ رېئاكسىيىسىنى باغلاپ تۇرۇپ، بىر خەلقئارادىكى ئىسمى بىلىنمىگەن ۋە مەۋجۇت ئىسمى ھەقىقەتتە ئۇنداق بىر ئۆزى مەۋجۇت بولمىغان تەشكىلاتلارنىڭ ئىسمى بىلەن خەلقئارا تېررورىست تەشكىلاتلار دەپ ئاتالغان باشقا بىزنىڭكى قوشنا دۆلەتلەر، شەرقىي تۈركىستان قوشنا دۆلەت ۋە ياكى خەلقئارادا ئاتالغان بەزى بىر تېررورىست دەپ ئاتالغان تەشكىلاتلارغا باغلاپ، ئومۇميۈزلۈك بىزنى تېررورىست قالپىقى بىلەن قارىلاشقا تىرىشتى. بۇ مېنىڭ كۆز قارىشىمدا ئەمدى خىتاي ئەلۋەتتە بۇنى بىر شەرقىي تۈركىستان خەلقىنى تامامەن ئۇجۇقتۇرۇۋېتىش، ئىككىنچى بىر قېتىم بۇنداق بىر خىتايدىن ئايرىلىش ياكى ئازادلىققا ئېرىشىش دەيدىغان خىيالغىمۇ كىرمىسۇن دەپ ئېلىپ بارغان بىر ھىيلىگەرلىك تاشقى ۋە ئىچكى سىياسىتى دەپ قارايمەن. بۇنىڭدا ئەمدى ئاساسەن خىتاينىڭ بىرىنچى بولۇپ، بىرىنچى قەدەمدە قىلغان ئىجرائاتى شەرقىي تۈركىستاندا باستۇرۇشتىن بۇرۇن مەنچە خىتاي مۇشۇ ئەتراپتىكى بىرىنچى بولۇپ پاكىستان، ئافغانىستان، ئوتتۇرا ئاسىيادىكى تۈركىي خەلقلەر، تۈركىي جۇمھۇرىيەتلەر دەپ قويايلى، يېڭى ئازاد بولغان شۇ ۋاقىتتا 10 يىللا بولغان شۇ تۈركىي جۇمھۇرىيەتلەرنىڭكى، شۇ دۆلەتلەر بىلەن شەرقىي تۈركىستان خەلقىنىڭ كىرىپ چىقىشلىرى، شۇ يەردىكى ياشاۋاتقان دىياسپورامىزنىڭكى شۇ ۋەزىيەتتىن پايدىلىنىپ، چەت ئەلدىكى سىياسىي ھەرىكەتنىڭ ۋەتەندىكى شەرقىي تۈركىستان خەلقى بىلەن باغلىنىشىپ، بىردەك بىر ۋاقىتتا قوزغىلاڭ ۋە ياكى ئىسيان ۋە باشقا قانداق بىر ئازادلىق ئۈچۈن ئېلىپ بېرىلىدىغان بىر ھەرىكەتكە قارىتا ئالدىنى ئېلىش ئۈچۈن بىر ناھايىتى ئالتۇندەك بىر پۇرسەت دەپ تونۇدى. ئۇنىڭ ئۈچۈن باشتا ھەرىكەتنى پاكىستان، ئافغانىستان، ئوتتۇرا ئاسىيا تۈركىي جۇمھۇرىيەتلىرىدە ۋەتەندىن چىقىپ يېقىن زاماندا يەرلەشكەن ۋە ئۇلارنىڭ نەزىرىدە شەرقىي تۈركىستان ئازادلىقى ئۈچۈن ھەرىكەت قىلىۋاتقان كىشى ۋە گۇرۇھلارنى يوقىتىش ئۈچۈن بىرىنچى بولۇپ، مەيلى شاڭخەي ئىشبىرلىكى تەشكىلاتىنىڭ قولى ئارقىلىق بولسۇن، پاكىستاندىكى، پاكىستان خىتاي مۇناسىۋەتلىرىنىڭ تەرەققىياتىغا نېمە قىلىپ تۇرۇپ، شۇ يەردىكى ئۇيغۇرلارنى سۈرۈپ توقاي قىلدى يەنى. يەنى بۇنىڭدا مېنىڭچە، خىتاي ناھايىتى ئۇستىلىق بىلەن تېررورىزم قالپاقنى كىيگۈزۈش ئارقىلىق جىددىي شۇ يەرلىك ھۆكۈمەتلەرنىڭكى ئۇلارغا ماسلىشىشى بىلەن ئۇيغۇرلارنى، مەيلى تىجارەتچى ئۇيغۇر، تىجارەت قىلىۋاتقان ئۇيغۇر، ئوقۇۋاتقان ئۇيغۇر، زىيارەت ۋە ساياھەت ئۈچۈن چىقىۋاتقان ئۇيغۇر ۋە ياكى سىياسىي مەقسەتتە شەرقىي تۈركىستاندا ياشىيالماي، ئۆز ھاياتىنى قۇتقۇزۇپ قېلىپ، ئازاد بىر دۇنيادا ياشاپ، ئۆزىنىڭكى داۋاسىنى ئىلگىرى سۈرۈشنى ئويلىغان ئۇيغۇرلارنى شۇ رايوندا تامامەن شۇ رايوندا تۇرغۇزماسلىق، يوق قىلىش ئارقىلىق بىرىنچى قېتىملىق ھەرىكىتىنى شۇ يەردىن باشلىدى دەپ كۆرەلەيمەن. ئۇنىڭ ئۈچۈن، مەسىلەن، بىزمۇ پاكىستاندا ئوقۇۋاتقان جەرياندىن سۈرۈلۈپ تۈركىيەگە كەلدۇق. ئوتتۇرا ئاسىيا ۋە باشقا نۇرغۇن يەردىن ئۇيغۇرلار، يەنى خىتاي ئۆز چېگرا رايونىدىكى ئۆزىگە تەھدىت دەپ كۆرگەن شۇ رايوندىكى مەيلى مۇسۇلمان خەلقلەر ۋە ياكى تۈركىي قېرىنداش مىللەتلەرنىڭكى شۇ يەردىكى ئازادلىقىدىن خىتاي شەرقىي تۈركىستان خەلقىنىڭ بىر-بىرىدىن ئۈمىد ئالغان ياكى شۇ يەردە تەشكىللىنىپ، شەرقىي تۈركىستاندا خىتايغا قارشى بىر ئىسياننى كەلتۈرۈپ چىقىرىشىنى ئالدىنى ئالىمىز دەپ، ناھايىتى جىددىي ئىجرائاتنى يۈرگۈزدى. شۇ ۋەسىلە بىلەن مانا بۈگۈن كۆرەلەيمىز، ئوتتۇرا ئاسىيا تۈركىي جۇمھۇرىيەتلىرىمىزدە بۇرۇندىن چىقىپ يەرلىشىپ كەتكەن ۋەتەنداش بولغان گراژدانلار سىرتىدا شەرقىي تۈركىستانلىق يېڭى چىققان مۇھاجىرلارنىڭ ئۇ يەرگە يەرلىشىپ، تەشكىللىنىشىپ تۇرۇپ قېلىشىغا ھېچقانداق بىر ھازىر ئىمكانىيەتنى قويمىدى پاكىستان ۋە شۇنىڭغا ئوخشاش باشقا قوشنا دۆلەتلەردىمۇ. شۇنىڭ بىلەن ئەمدى ئاساسەن، شەرقىي تۈركىستان داۋاسى تۈركىيەگە مەركەزلەشتى. يۇقىرىدا بىزدىن بۇرۇن دولقۇن ئەپەندىملەر ۋە باشقا ھەر بىرلىرىمۇ بىزدىن بۇرۇن كەلگەن تۈركىيەگە. داۋانىڭ تۈركىيەدىن يەنە بىخ ئۇرۇپ كۆتۈرۈلۈپ، ئاندىن كېيىنكى بەزى كېلىشمەسلىك تۈپەيلى، تۈركىيەدىكى داۋانىڭ مەركىزىي ھالىنى بۈگۈنكى ميۇنخېنغا، ئالمانىيەگە يۆتكىلىپتىكەن. ئاندىن كېيىن بىز بۇ ھادىسىدىن كېيىن تۈركىيەگە ھەم پاكىستاندىن، باشقا يەردىن، ئوتتۇرا ئاسىيادىن ۋە باشقا ئىسلام ئەللىرىدە ئوقۇۋاتقان ياكى ۋەتەندىن چەت ئەلگە بىر ئىزدىنىش، ئىزدىنىش ئۈچۈن، داۋا نۇقتىسىدىن بىر ئىزدىنىش قىلىش ئۈچۈن چىققان چوڭلىرىمىز، مەسىلەن، ئابدۇلھېكىم مەخسۇم ھاجىم ۋە باشقا نۇرغۇن چوڭلىرىمىزنىڭكى تۈركىيەگە يىغىلىشىغا سەۋەبچى بولدى. چۈنكى بىز بۇنى كۆردۇقكى، يۇقىرىدا دولقۇن ئەپەندىم دېگەندەك، بۇ داۋانىڭ مەشرۇئىيىتى بەك مۇھىم. چۈنكى خىتاي بىزنى نورمال ھېلىقى ساھەدە قانۇنلۇق بىر ھېلىقى پۇت پۇتبول ساھەسىدە ئويناشتىن چىقىرىپ، بىزنى قاچاق توپ ئوينايدىغانغا، تا كوچىغا قاچاق ھەرىكەت قىلىشقا مەجبۇرلاپ قىلىۋاتقان بىر تاكتىكىسى بولغانلىقى ئۈچۈن، بىز بۇنىڭ ئۈچۈن بىز تۈركىيەدە تەشكىللىنىشنى، قانۇنلۇق بىر شەكىلدە بىر تەشكىللىنىشنى ئويلىدۇق ۋە شەرقىي تۈركىستان مائارىپ ھەمكارلىق جەمئىيىتىنى قۇردۇق. بىز ئەسلىدە، بەلكى سوئال ئەگەر بۇ يەردە توختاپ يېڭىدىن باشلانسا پائالىيەتلىك كېلىمىز، ئەمما قۇرۇلۇش نېمىسى ئاساسەن بىزنىڭ شەرقىي تۈركىستان داۋاسىنىڭ ئاساسىي مەقسىتى، ئەمدى مېنىڭ نۇقتىئىنەزىرىمدىن، باشقا قېرىنداشلىرىمىزنىڭ شۇنداق دەپ ئويلايمەن. ئەمدى بۇ يەردە شەرقىي تۈركىستاندىكى قىرغىنچىلىق بولسۇن، ئاسسىمىلياتسىيە بولسۇن، پۈتۈن بۈگۈن بىز ۋايجان دەۋاتقان ئىنسانلىق تارىخىدا بولۇپ باقمىغان بۇ ۋەھشەت، بۇ قىرغىنچىلىقنىڭ بىردىنبىر سەۋەبچىسى خىتاينىڭ ئاشەدىكى قانۇنسىز ئىشغالىيىتى، ئاسارىتى. يەنى شەرقىي تۈركىستاننى خىتاي قانۇنسىز بېسىۋالغان بولغانلىقى ئۈچۈن بۈگۈن ئاشەدىكى پۈتۈن قىيىنچىلىقلارنىڭكى، پۈتۈن دەردنىڭكى شۇ كۆتۈرۈلۈشىنىڭ بىردىنبىر ئاچقۇچىسى ئازادلىق. شەرقىي تۈركىستان خەلقىنىڭ ئۆز ئىرادىسى بىلەن ئۆزىنى ئۆزى ئىدارە قىلىدىغان، ئۆزىنىڭ بايرىقى بىلەن ئۆزىنىڭ ئىدارىسى ئاستىدا ياشايدىغان بىر دۆلەتنىڭ تەسىس قىلىنىشى. بۇ خەلقىمىزنىڭ ئۈمىد ۋە ئارزۇلىرى، تەشكىلاتلىرىمىزمۇ ئوخشىمىغان قاناللاردا بولسىمۇ، ئەمما ئاساس نۇقتىدىن شۇ چىقىش يولىمىز شۇ بولغانلىقى ئۈچۈن، بۇ نۇقتىدىن بىز ھېلىقى بۇ تەشكىلاتلىنىشنى خەلقئاراۋىلىشىش مەسىلىسى، خەلقئاراۋىلىشىش ۋە دۆلەتلەرنىڭ قوللاپ-قۇۋۋەتلىشىگە ئېرىشىش ۋە شۇ بىر دۇنيا دۆلەتلىرى ۋە خەلق ئاممىلىرىنىڭمۇ كەينىمىزدە تۇرۇشى ئۈچۈن، بۈگۈنكى خەلقئارا قانۇن، خەلقئارا دىپلوماتىيە پىرىنسىپلىرى، قائىدە-قانۇنلىرىغا ئۇيغۇن بىر شەكىلدە تەشكىللىنىش ۋە بۇ داۋانى ھەممە دۆلەتتە، شۇ دۆلەتنىڭكى سىياسىي ھەرىكەتلىرىنىڭ مەركەزلىرىگىچە، دۆلەت مەركەزلىرىگىچە، خەلقئارادىمۇ ب د ت غا ئوخشاش ۋە باشقا، ئامېرىكىدەك ۋە باشقا، بولۇپمۇ غەرب دۇنياسىدا دۇنيا سىياسىتىگە تەسىر كۆرسىتىدىغان چوڭ دۆلەتلەردە بۇ مەسىلىنىڭكى قوللاپ-قۇۋۋەتلىنىشىگە ئېرىشىشنىڭ بىردىنبىر يولى بۇ داۋانىڭ قانۇنلۇق، مەشرۇ، لېگال بولۇشى. بۇنىڭ ئۈچۈن بىزمۇ شۇ باشقا، بولۇپمۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى غەرب دۇنياسىدا ناھايىتى تېز تەرەققىي قىلىپ، تېخىمۇ ياخشى نەتىجىلەرنى قولغا كەلتۈردى. بىزمۇ تۈركىيە ۋە ئىسلام دۇنياسى، تۈرك ئىسلام دۇنياسىنى ئاساس قىلغان ھالدا، بىزمۇ بۇ دۇنيانىڭ ئالمىنىڭ يېرىمىنى بىز تولۇقلايلى. ئىسلام دۇنياسىنى ئويغىتايلى. ھەم بىزنىڭ داۋايىمىزنىڭ ۋەتەن ئىچى ۋە سىرتىدا بۇرۇن قىلىنغان ھەرىكەتنىڭ ھەممىسىنىڭ نەتىجىسىنى كۆز ئالدىغا تىزىپ قويۇپ، كۆرۈپ، بىر ئانالىز قىلىدىغان بولساق، بىزنىڭ مەغلۇبىيىتىمىزنىڭ سەۋەبىنى ئاساسەن بىزنىڭكى يېقىن تارىخىمىزدا ئۇنداق تەشكىللەنگەن، تەشكىلىي بىر پارتىيە شەكلىدە ياكى تەشكىلات شەكلىدە بىر ئەنئەنىمىز بولمىغانلىقى ئۈچۈن، جامائەتلىشىش ياكى ئىسلام دۇنياسىدىكىدەك بۇنداق بىر نەرسە بولمىغانلىقى ئۈچۈن، ئۇنىڭ ئۈستىگە يېتىشكەن ئادەملىرىمىزنىڭمۇ مەيلى پەننىي ساھەدە، مەيلى دىنىي ساھەدە بولسۇن، زىيالىيلىرىمىزنىڭكى شەرقىي تۈركىستان داۋاسىنى يورۇتۇپ بەرگۈدەك، يېتەكچىلىك قىلغۇدەك بىر ئىمكانىيەتكە ئىگە بولمىغانلىقى، يېتىشكەن كادىرلىرىمىزنىڭ سانىنىڭ ئىنتايىن ئاز بولۇشى، داۋايىمىزنىڭكى بۈگۈنكى دۇنيادا، بۈگۈنكى تەلەپ-تەقەززاسىغا ئۇيغۇن بىر شەكىلدە لىدەرلىك قىلىپ، يېتەكلەپ ئېلىپ ماڭىدىغان نۇقتىسىدا ئاجىزلىقىنى ھېس قىلدۇق. يەنى بىز 2002دىكى گەپ، ئەھۋال نۇقتىغا قارايدىغان بولساق. ئۇنىڭ ئۈچۈن بىز بىراز ھەم ئۆزىمىزنى تەربىيەلەيلى بۇ ساھەدە، ھەم ئەتراپىمىزدىكى خەلق ئاممىسىنىڭمۇ ئىدىيىسىنى، پىكرىنى، سىياسىي سەۋىيەسىنى كۆتۈرۈش، توغرا يۆنىلىشكە بۇ نېمە قىلىش، بۇراش نۇقتىسىدىن بىر ئاقارتىش ھەرىكىتى قىلغاچ، شەرقىي تۈركىستان داۋاسىنىمۇ ئىلگىرى سۈرۈش نۇقتىسى بىلەن بىز بۇ شەرقىي تۈركىستان مائارىپ ھەمكارلىق جەمئىيىتىنى قۇردۇق. ئەمدى ئەگەر پائالىيەتكە كېلىپ، ئەگەر سوئال شەكلىدە داۋام قىلساق بولىدۇ، ئىنشائاللا. ئىككىنچى نېمىدە داۋام قىلامىز. ئەركىن ئەكرەم ئەپەندى، ئەمدى بۇ 11-سېنتەبىر ۋەقەسى بولغان ۋاقىتلاردا سىز ياۋراسىيا ئىستراتېگىيە مەركىزىدە ئىشلەيتتىڭىز. بۇ ۋەقەدىن كېيىن ھەم سىزنىڭمۇ كۆپ ماقالىلىرىڭىز چىقتى. تۈركىيەدە ۋە دۇنيادا شەرقىي تۈركىستان مەسىلىسى توغرىسىدا كۆپلەپ ماقالە چىقىشقا باشلىدى. ئۇ دەل 2003 بولۇشى مۇمكىن، 2002 ياكى 2003تە بىز ئەركىن ئالپتېكىن بىلەن، ئۇ بۇرۇنقى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ سابىق رەئىسى ئەركىن ئالپتېكىن ئاكىمىز بىلەن ئىستانبۇلدا بىر يەردە ئولتۇرۇپ مۇڭداشقان ۋاقتىمىزدا دېدى، بىر سەن ستراتېگىيە ئاڭلاتتىڭ، يەنى ئۇيغۇرلارنىڭكى قۇتۇلۇش نېمىسىدە بىر ئۈچ ئىلمىي بىر پىلان بولۇشى لازىم دەپ، ئۇ يەردە بىر ئۈچ باسقۇچلۇق پىلان يېزىلدى. 2003 يىلدا يېزىپ چىقتىڭىز ھەرھالدا، مېنىڭ بىلىشىمچە. ئۇ ۋاقىتلاردا بىز جىق بۇ ھەقتە رادىيودا ۋە باشقا يەرلەردىمۇ جىق پروگرامما قىلدۇق. بىرىنچى باسقۇچتا خەلقئارالىشىش دەپ. بۈگۈن ھەممە مۇتەخەسسىسلەر شەرقىي تۈركىستان داۋاسىنىڭ خەلقئارالاشقانلىقىنى تەكىتلەۋاتىدۇ. بىرىنچى بۇ كۆز قارىشىڭىز ئەمەلگە ئاشتى. ئەمدى بۇ 11-سېنتەبىر ۋەقەسىنىڭكىمۇ سىزگە بىر تەسىرى بولغانمۇ؟ بۇ پىلاننى، ستراتېگىيە يېزىشتا، بۇنىڭدىن كېيىنكى داۋانىڭكى يول خەرىتىسىنى سىزىپ چىقىشتا بىر 11-سېنتەبىر ۋەقەسىنىڭ بىر تەسىرى، تۈرتكىسى بولدىمۇ سىزدە؟ تەبىئىي، بۇنداق بىر ۋەقە بولغاندىن كېيىن نۇرغۇن تەرەققىياتلار بولدى. ئەبەيمۇ ئىككى رەئىس دەپ ئۆتتى. باشقا نۇقتا نەزەردىن. ئەمدى بۇنداق بىر ۋەقە چىققاندىن كېيىن داۋانىڭ خەلقئاراۋىلىشىدىغانلىقىنى شۇ ۋاقتىدا كۆرگىلى بولاتتى ئەمدى. چۈنكى ئەبەي مەن ئامېرىكا تەرەپتىن، خىتاي تەرەپتىن ھەر ئىككىسى بۇ مەسىلىنى خەلقئاراۋىلەشتۈرۈشقا تىرىشىۋاتقاننى كۆردۇق ئەمدى. مەيلى مەنپىي، مەيلى مۇسبەت بولسۇن. ئەمدى مۇنداق بىر ئىش چىقىۋاتىدۇ. ئۇ ۋاقتىدا نۇرغۇن دۆلەتلەردە ئۇيغۇر تەشكىلاتلىرى بارتى، شەرقىي تۈركىستان تەشكىلاتلىرى. ئەمما خەلقئارا سەۋىيەدە، يەنى خەلقئارادىكى بۇ تەرەققىياتقا جاۋاب بېرەلەيدىغان ئومۇمىي بىر تەشكىلات يوقتى. شۇنىڭغا بۇ تەرەققىياتقا قارشى، يەنى خەلقئارادىكى بۇ جەريان بولغان بۇ ۋەزىيەتكە قارشى بىر جاۋاب بېرەلەيدىغان بىر تەشكىلات قۇرۇلۇشى لازىم. ئەمدى بۇ تەشكىلاتنى قۇرۇش ئۈچۈن ئۇنىڭ بېشىدىكى ئادەم مۇھىمتى. چۈنكى ھەر بىر شەخس ئاشۇ دۇنيادىكى، ئاشۇ ۋاقتىدىكى 19-20دەك تەشكىلاتنى بىر يەرگە يىغىش ئاسان ئەمەستى. ئەمدى ئاشۇ ۋاقتىدا ئەڭ مۇۋاپىق ئادەم ئەمدى مۇشۇ ئەركىن ئالپتېكىن ئاكىمىزدى. شۇنىڭ بىلەن بۇ ئىمەيلدە يازدۇق، ئۇنىڭغا چۈشەندۈردۇق. ئەمما ئۇنىڭ تەرەددۇتلىرى بارتى. ئاخىرى شۇ 2002 10-ئايدا ئەركىن ئەمەت ئەپەندى بىلەنمۇ ئىستانبۇلغا بېرىپ، ئەركىن ئالپتېكىن بىلەن كۆرۈشتۇق. شۇ ۋاقتىدا ئۇنىڭدىن كېيىن كاللامدىكى پىلاننى چۈشەندۈرگەنتىم. ۋە بۇ پىلاننى ئاڭلىغاندىن كېيىن بىر ئۈمىد پەيدا بولدى ۋە بىر ئۆزىگە بولغان ئىشەنچى كۈچلەندى. ئۇنىڭدىن كېيىن بۇ، ئۇ زامان سەن مۇشۇ پىلاننى يېزىق بىلەن يېزىپ چىق. ئۇ ۋاقتىدا ئۇنىڭدىن كېيىن قارار بېرەيلى دېدى. گېرمانىيە تەرەپتە دولقۇن ئەپەندىلەر، ئۇلار بۇ ھەرىكەتنى، يەنى ئومۇمىي تەشكىلات قۇرۇشنىڭكى يولىنى ئىزدەندى. شۇنىڭ بىلەن بۇ 6 ئايدىن كېيىن ئاران يېزىپ چىقتىم. ئۈچ باسقۇچ بىلەن شەرقىي تۈركىستاننىڭ مۇستەقىللىقىنى قولغا چۈشۈرۈشتە. ئەمدى بىرىنچى قەدەمدە سىز دەپ ئۆتكەندەك، مەملىكەتنىڭ ئىچىدە مۇشۇ كىملىكنى قوغداپ قېلىش. كىملىك يىپرانغان بىر جەمئىيەت ئەمدى دەۋلەت قۇرۇش تەس ئەمدى. شۇنىڭغا بىرىنچى ئاساس ئىش ئاشۇ. چەت ئەلدىكى پائالىيەت نېمە بولۇشى لازىم دېگەندە، بىرىنچىسى مۇشۇ داۋانى خەلقئاراۋىلەشتۈرمىگۈچە، خەلقئارا سىياسىي مەركەزگە ئەكەلمىگۈچە، بۇ خەلقئاراۋىلەشمەيدۇ. خەقلەرمۇ قوللىمايدۇ، بىلمەيدۇ. ئەبەي ئىككى رەئىسمۇ ئەھۋاللارنى، قىيىنچىلىق ئەھۋاللارنى ئاڭلاتتى، چۈشەندۈردى. ئىككىنچىدىن، ئەمدى بۇ خەلقئارا سەۋىيەدە بىر ئىشنى ئېلىپ بېرىش ئۈچۈن ئۇنىڭغا لايىق سىياسەتچىلەر بولۇشى لازىم. شۇنىڭغا بۇ سىياسىيونلار كەسىپلىشىشمۇ بىر نىشانتى. ھەمدە بۇ تەشكىلات ئەگەردە سىستېمىلىك ماڭىمەن دەيدىغان بولسا، ئىشنى ئاشۇنداق يۈرۈتىمەن دەيدىغان بولسا، ئۇنداقتا تەشكىلاتمۇ تەشكىلچىلىكتە بىر سىستېمىلىشىش لازىم. بۇ ئۈچ لەشمە بىرىنچى قەدەمنىڭكى ئاساس نىشانلىرىدى. ھەم بۇ ئۈچ نىشانغا ئېرىشىش ئۈچۈن نۇرغۇن قىلىدىغان ئىشلار باردى. ئۇ ئىشلارنى ما يېزىلدى ۋە دوكلات، ماۋۇ ستراتېگىيە پىلان يېزىلغاندىن كېيىن، ئەركىن ئالپتېكىن مۇناسىۋەتلىك ۋە مۇناسىپ ئادەملەر بىلەن كۆرۈشۈپ، سۆزلىشىپ قىلغاندىن كېيىن، بۇلارمۇ مۇۋاپىق بىر يولكەن دېگەندىن كېيىن، ئەركىن ئالپتېكىن، ئانىڭدىن كېيىن دولقۇن ئەپەندىلەر بىلەن سۆزلىشىپ، نېمە قىلىپ، باشتا ئىككى تەشكىلات بىرلەشسۇن دېدى. ماۋۇ مىللىي قۇرۇلتاي بىلەن ياشلار قۇرۇلتاي. بۇنى خېمىرتۇش قىلىپ تۇرۇپ، قالغان رايوندىكى، يەنى رايون دېگىنىم دۆلەتتىكى تەشكىلاتلارنى بىر بىشەمس نېمە، كۆلەڭگە ئىچىدە، يەنى كوئوردىنا بىر تەشكىلات قۇرۇپ، ئۇلارنى بۇنىڭغا بىر قېتىشنى پىلانلىدى ۋە بۇ مۇزاكىرىلەر ئۇزۇن داۋام قىلدى تەبىئىي. ئاخىرىدا شۇ 2004نىڭ 4-ئايىدا بۇ قۇرۇلغان بولدى، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتايى. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتايى باشتا قۇرۇلغان چاغدا دۇنيا شەرقىي تۈركىستان قۇرۇلتايى ئىدى. ئۇ ۋاقتىدىمۇ شۇ بەزى سەۋەبلەردىن تۈپەيلى ئۇيغۇر ئىسمىنى قويۇشقا مەجبۇر قالدى. چۈنكى ئوتتۇرا ئاسىيادىن كەلگەنلەر چوقۇم ئۇيغۇر بولسۇن دېدى. بەزى سەپداشلار ھازىر تېررورىزمگە قارشى بەك ئاۋۇپ كېتىپ بارىدۇ. شۇنىڭغا بۇ شەرقىي تۈركىستان دېسەك، بۇ تېررور بىلەن باغلايدىكەن ئۇيغۇر دېسەك دەپ. ئاخىرى شۇنىڭ بىلەن بىرىنچى قەدەمدە ئۇيغۇر مەسىلىسىنى ئالدى پىلانغا چىقىرايلى كى، ماۋۇ خەلقئارا قانۇنلاردا، گېرمانىيەدىكى قانۇنلارغىمۇ ماسلاشماق لازىم. ئۇيغۇر مەسىلىسى خەلقئاراۋىلەشكەندە، ئۇنىڭدىكى ئارقىسىغا ئەگەشتۈرۈپلا شەرقىي تۈركىستان مەسىلىسىنى ئەگەشتۈرۈپلا، ئۇنىڭدىن كېيىن ئىككىنچى قەدەمگە ئۆتۈش. ئەمدى 2018گە كەلگەن چاغدا ھەقىقەتەن بۇ بىز كۈتكەندەك بولدى. ئەمما ئۇ جەريانغىچە نۇرغۇن مەسىلىلەر بولدى. بەزەن مۇشۇ نېمىنى، ئىستراتېگىيە پىلاننى ئىجرا قىلالمىغان بىر دەۋرمۇ بولدى. ئاخىرىدا مۇشۇ 2018گە كەلگەن چاغدا بىزنىڭكى پىلاننىڭكى كۆپى ئەمەلىيلەشكەن بولدى ۋە ئىككىنچى باسقۇچقا ئۆتكەن بولدۇق. ئىنشاللا ئىككىنچى باسقۇچتىمۇ بۇنىڭدىن كېيىن پائالىيەتچىلەر ئەمدى سىياسەتچىگە ئايلىنىدۇ. ئۇنىڭدىن كېيىن دىپلوماسىي مۇناسىۋەتكە ئەھمىيەت بېرىلىدۇ، سىياسەت بىلەن بىرلىكتە. بۇ يەردە ئەڭ مۇھىم يەنە بىر مەسىلە مۇشۇ قانۇن يولى بىلەن ھەل قىلىش. يەنى ئىككىنچى باسقۇچتا شەرقىي تۈركىستاندىكى خەلقنىڭ سىياسىي، ئىقتىسادىي، مائارىپ، دىنىي ئېتىقادى، ئۆرپ-ئادەت، ھەتتا بىر قىسىم دىپلوماسىي ھوقۇقىنى قولغا چۈشۈرۈش بولىدۇ ئەمدى ئىككىنچى باسقۇچتا. چەت ئەلدە ئەبەقى دېگەندەك سىياسىي، دىپلوماسىي، قانۇن ۋە شۇنداقلا بىزنىڭكى ئۇيغۇر مەدەنىيىتى ۋە ئۇيغۇرلارنىڭكى كۈلتۈر ۋە مەدەنىيىتىنى، مىللىي مەپكۇرىسىنى، قىممەت قاراشلىرىنى دۇنياغا تونۇتۇش بىلەن بىرلىكتە، ئۇيغۇرلارنى تېخىمۇ مۇنداق بىر دۇنيا مىللەتلەرنىڭ ئارىسىدا دۇنياغا مەدەنىيەت قوشقان بىر مىللەت بولغانلىقىنى ئوتتۇرىغا قويۇش. كى بۇ ئۇيغۇرلارنىڭ ئاتا-بوۋىسى يىپەك يولىدا بۇلارنى قىلغان. يەنى تارىخلاردا بۇلار ئېنىق يېزىلغان ئۇيغۇرلارنىڭ ياراتقان مەدەنىيىتى. ئەمدى بۇ ھازىر ئىككىنچى باسقۇچقا ماڭغان ۋاقتىدا ئەمدى يەنە تېخىمۇ كەڭ دائىرىدە تەشكىلاتلار بىلەن ھەمكارلىق قىلىشمۇ بىر زۆرۈر، بىر شەرت بولۇۋاتىدۇ. شۇنىڭغا بۇ 2018دە يەنە مىللىي كېڭىيىش يىغىنىنى ئېچىش بىلەن بىرلىكتە يەنە ئەۋەقى دېگەن ئىستراتېگىيە پىلانىنىمۇ دېيىشىپ، ھازىر مانا داۋا خېلى ئوبدان بىر يولدا مېڭىۋاتىدۇ. ۋە بۇ مەسىلە، نېمە، داۋا يولىدا 20-30 يىل تەجرىبىسى بولغان ئادەملەر بار. بۇلار تېخىمۇ توغرا يولدا، ئەگرى-توغاي يوللاردا ئەمەس-دە، تۈز يوللاردا، يېقىن يوللاردا، قىسقا يوللاردىن مېڭىشقا باشلاۋاتىدۇ. ۋە تارىخىمىزدا، خەلقئارادا ئۇيغۇر مەسىلىسى، شەرقىي تۈركىستان مەسىلىسى بۈگۈنكىدەك بولۇپ، نېمە، بىر سەۋىيەگە كېلىپ باقمىدى. شۇنىڭغا بىز تەلەيلىك ئادەملەر دەپ دەيمەن. چۈنكى مۇشۇ تارىخىي تەرەققىياتنى ئۆزىمىزنىڭ كۆزى بىلەن كۆرۈپ، ئۆزىمىزنىڭكى پائالىيىتى بىلەن بۇ ھالغا ئەكېلىش جەھەتتە بىر كۈچ قاتقان بولدۇق. بۇنىڭغىمۇ بەلكى ئىككى رەئىسمۇ قېتىلىدۇ. بۇنىڭغا ناھايىتى خۇرسەن بىز. چۈنكى مەيلى كەلگۈسىدە دۇنياغا بارغان چاغدا جاۋاب بېرىش جەھەتتىمۇ بىر راھەتلىقىمىز بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن ما مىللىي تارىخىمىزدىمۇ بىر ئىز قويۇپ قويغان بىر شەخسلەر بولىدۇ. شۇنىڭغا بۇ ئۈچىنچى تېخى باسقۇچلار بار، تېخى يولىمىز تېخى ئۇزۇن، تېخى قىيىنچىلىقلار تېخى كۆپ بولىدۇ بۇنىڭدىن كېيىن. چۈنكى داۋا چوڭايغانسېرى مۇرەككەپلىشىدۇ، مۇرەككەپلەشكەنسېرى بىز كۈتمىگەن بەزى مەسىلىلەر چىقىدۇ. نۇرغۇن دۆلەتلەر قول سالىدىغان بولىدۇ، بۇ خىتايمۇ مۇشۇ دۆلەتلەرنىڭ ئارىسىدا. بۇلارنىڭكى مەنپىي تەسىرلەرنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن تېخى تەشكىلاتلارنىڭ ئارىسىدا تېخىمۇ يېقىن، تېخىمۇ ئىشەنچلىك، تېخىمۇ ئىناق بىر پائالىيەتلەر، بىرلىكتە پائالىيەتنى ئېلىپ بېرىشىندە تېخى يوللار تېخى ئۇزۇن. خوش، مۇشەگىچە دەي. ئەمدى دولقۇن رەئىس، سىلەر ۋەتەندىكى ۋاقتىدا، ئەمدى 1985تىكى ئوقۇغۇچىلار ھەرىكىتىگە رەھبەرلىك قىلغان بىر كىشى، بۈگۈن 35 يىل بوپتۇ. ياش تۇغان بىلەن 35 يىللىق بىر سىياسىي تارىخىڭلار بار ئەمدى. بۇ داۋاغا ئەڭ كۆپ بەدەل تۆلىگەن كىشىلەردىن بىرى مەنچە. چۈنكى ئاتا-ئانا، قېرىنداشلار ۋەتەندە، ئۇلارنىڭ ئاقىۋىتى بىلىنمەيدۇ. نۇرغۇن كىشىلەر بەدەل تۆلەۋاتىدۇ، ئەمما ئەڭ كۆپ بەدەل تۆلىگەن كىشىلەردىن بىرسى. ئەمدى ئەركىن ئەكرەممۇ دەپ ئۆتتى، ئەركىن ئەپەندى. ئىككىنچى باسقۇچتا ئەمدى چەت ئەلدە بولسۇن، قانۇنىي يوللار بىلەن بۇ ھەققىمىزنى، داۋانى قانۇنىي يوللار بىلەن ئېلىپ بېرىش، قانۇنىي يوللار بىلەن ۋەتەننىڭ مۇستەقىللىقىنى قولغا كەلتۈرۈش دەپ. ئەمدى ئامېرىكىدا بۇ يىل بۇ ئۇيغۇر ئىنسان ھەقلىرى قانۇنى قوبۇل قىلىندى. ھازىر يېڭى بەزى قانۇنلارنى قوبۇل قىلدۇرۇش ئۈچۈن تىرىشىۋاتىسىلەر. ياخشى بىر باشلانغۇچ دېگىلى بولامدۇ؟ بۇنىڭدىن كېيىن بۇنىڭ داۋامى كېلەمدۇ؟ بۇنىڭغا سىز بۇ ھەقتە نېمە دېمەكچىسىز؟ ئەركىن ئەكرەم ئەپەندى ياخشى تەھلىل قىلدى بولغان جەريانلاردىكى ئۆزگىرىشلەرنى. ئالدىدا مەن بىر نېمە تۈزىتىش بېرىپ قوياي. مەن 1985-يىلدىكى ئوقۇغۇچىلار ھەرىكىتىنىڭ ئاكتىپ ئىشتىراكچىسى، ئەمما مەن ئۇ ۋاقىتتىكى ئۇنىڭ رەھبىرى بولمىغان. 88تىكى. چۈنكى 85تىكىلەر ئاڭلاپ، دولقۇن ئۇنىڭغىمۇ مەن رەھبەرلىك قىلغان دەپ، ئەتىگە يەنە ئۇرۇش جېدەل باشلىنىپ كەتمىسۇن. شۇنىڭغا ھەممە نېمىنىڭ ھەققىنى بېرىپ ماڭايلى. ئىككى قېتىم ئوقۇغۇچىلار ھەرىكىتى بولغان، 85، 88، مەن 88تىكىگە رىياسەتچىلىك قىلغان. ئەمدى ھەقىقەتەن دېگەندىكىدەك، ھازىرقى باسقۇچىمىز ئەمدى خەلقئارادا ئۇيغۇر مەسىلىسى، شەرقىي تۈركىستان مەسىلىسى بىلىنگەن. يالغۇز خەلقئارا مۇنبەرلەردىلا بىلىنىپ ئەمەس، ھازىر بۇ ھەر قايسى دۆلەتلەردە، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا دۆلەتلەر ئىككىگە بۆلۈنگەن ئۇيغۇر مەسىلىسىندە. دۆلەتلەرنىڭ پارلامېنتىدا ھەتتا ئىككىگە بۆلۈنگەن ۋەزىيەتكە كەلدى. يەنى بۇ كىچىك بىر نۇقتا ئەمەس كەلگەن. مىسال دېسەك، تۈنۈگۈن 9-چىسلا، ئىككى كۈننىڭ ئالدىدا گېرمانىيە پارلامېنتىسىدا مەخسۇس ئۇيغۇر مەسىلىسى ھەققىدە، خىتاي مەسىلىسى ھەققىدە بىر نېمە بولدى، مۇزاكىرە بولدى. گېرمانىيە پارلامېنتىسىدا ئىككىگە ئايرىلىپ كەتتى مىللەت ۋەكىللىرى مەسىلە. ئەلۋەتتە، ئىككىگە ئايرىلىپ كەتتى دېگىنىمىز، بىزنى قوللىغان نۇرغۇن ئالتە سىياسىي پارتىيە بار، ئۇنىڭ ئىچىدە تۆت پارتىيە ۋە مۇتلەق كۆپ قىسىمدىكى، ئۇ يەردىكى ئاۋازنىڭ 90%، 95%نى ئىگىلەيدىغان پارتىيەلەر ئۇيغۇر مەسىلىسىگە بولغان ھېسداشلىقىنى، ئىقتىداردىكى پارتىيەلەر بولسۇن، مۇخالىپەتتىكىلەر قىلدى. ئەمما بىر قىسىم ناھايىتى ئىرقچى بىر پارتىيە بار، ئۇ يەردە يېڭى قۇرۇلغان، ناتسى گېرمانىيىسىنىڭ. ئانىڭدىن كېيىن يەنە بىر كوممۇنىست ئىدېئولوگىيىسىدىكى پارتىيە بار. بۇلار ئاشۇ يەردە باشقا پارتىيەلەر بىلەن مۇشۇ ئۇيغۇر مەسىلىسى ھەققىدە قاتتىق تالاش-تارتىش بولدى. بۇنداق نەرسىلەرنى بىز باشقا پارلامېنتلاردىن، تۈركىيەدىن بولۇۋاتىدۇ ھەتتا. بىر قىسىم ئادەملەر پارلامېنتنىڭ ئىچىدە بولمىسىمۇ، سىرتىدا بولسىمۇ، ئۇيغۇر مەسىلىسىدە ناھايىتى جەڭگىچىلەر. دېمەك، بۇ ھازىر باشقا دۆلەتلەرنىڭ ئىچكى سىياسەتلىرىگىچە پارلامېنتقا كىرگەن، تالاش-تارتىش قىلغان، ئۇلارنى مەشغۇلات قىلغان، خەلقىنى مەشغۇل ئەتكەن بىر مەسىلىگە ئايلاندى. ئەمدى ئىككىنچى باسقۇچ، ھازىرقى بىزنىڭ قىلىۋاتقان نېمىمىز، ھەقىقەتەن بۇنى بىر قانۇنلاشتۇرۇش باسقۇچى. سىياسىي ساھەدە مۇشۇنداق چوڭ نەتىجىلەر بولدى. ئەمدى بۇ بىزنىڭ داۋايىمىز بىر دۆلەت قۇرىدىغان داۋا. بۇ ھەق-ھوقۇق داۋاسى. بىزنىڭ شەرقىي تۈركىستاندىن ئىبارەت بىر بېسىلىنغان تۇپراقنىڭ ئىگىسى بولغانلىقىمىز، بۇنىڭ بىر مۇستەملىكە تۇپراق بولغانلىقىنى دۇنياغا بىلدۈرىدىغان باسقۇچقا كەلدۇق ئەمدى. بۇرۇن بىلمەيتتى، ھازىر ئەمدى بۇنى ئوچۇق-ئاشكارا دەۋاتىمىز. ھەر قانداق سورۇندا دەيدىغان، چۈنكى بۇ بۈگۈن 21-ئەسىردە دۇنيادا قايتا تەكرارلانمايدۇ دەپ قىلىنغان ۋەدە قايتىدىن شەرقىي تۈركىستاندا بىر قانچە مىليون، 3 مىليون ئۇيغۇرنىڭ جازا لاگېرلىرىدا قايتىدىن ئازاب چېكىۋاتقانلىقى، بۇنىڭ قايتا تارىخنىڭ تەكرارلىنىۋاتقانلىقى دەپ دۇنياغا، دېمەك، بۇ ھەق-ھوقۇقىمىزنى قولغا ئېلىشىمىز ئۈچۈن بۇنداق قايتا تەكرارلانمايدۇنىڭ ھەقىقەتەن قايتا تەكرارلانماسلىقى ئۈچۈن ئۇيغۇرنىڭ ئۆزىنىڭ تەقدىرىنى ئۆزى بەلگىلەيدىغان، ئۆزىنى ئۆزى باشقۇرىدىغان، ئۆزىنىڭ بىر دۆلىتى بولۇشتىن باشقا چىقىش يولى بۇنى ھەل قىلالمايدۇ دېگەن ئىرادىمىزنى ئوتتۇرىغا قويىدۇ. بۇنىڭ ئۈچۈن قانداق؟ بۇنىڭ بىر ھوقۇق مەسىلىسى بۇ. قانۇن مەسىلىسى. خەلقئارا قانۇنلارغا تاياندۇرۇشىمىز كېرەك. بىز دەيمىز، دۇنيادا ئۇيغۇردەك ھازىرقىدەك ئازاب چەككەن بىر مىللەت. ھەقىقەتەن شۇنداق. ئەمما ھەممىمىزنىڭ ئۇرۇق-تۇغقانلىرى كامپلاردا ئېزىلىۋاتىدۇ، ئىز-دېرىكى يوق. پەقەت ھاياتلىقىنىڭ خەۋىرىنى ئالالمايمىز، ئۆلۈپ كەتكەندىن كېيىن. ۋە ياكى مانچىلا كېسىۋېتىپتۇ دېگەن خەۋەرنى ئالالايمىز، ساق چىققانلىقىنىڭ خەۋىرىنى ئالالمايۋاتىمىز. بىز ئۈچۈن ناھايىتى ئېغىر مەسىلە. ئەمما خىتاي پۈتۈن ئالاقىنى بۈگۈنكى 21-ئەسىردە توساپ، ئۇچۇرنى تامامەن قامال قىلغانلىقى ئۈچۈن دۇنياغا بىر ئىشنىڭ، جىنايەتنىڭ بولۇشى ئايرىم، بۇ جىنايەتنى ئىسپاتلايدىغان ھۆججەتلەرنىڭ بولۇشى كېرەك. ئۇ ئىسپاتلايدىغان ھۆججەتلەر بولمىسا، ئۇ جىنايەتنى جىنايەت دەپ قانۇن بويىچە، سىياسەت جەھەتتە دېگىلى بولىدۇ، ئىنسان ھەقلىرى بويىچە دېگىلى بولىدۇ، ئىنسانىي ھاياجان بويىچە دېگىلى بولىدۇ. ئەمما قانۇن بويىچە ئۇنى دېگىلى بولمايدۇ. ئۇنداق ھۆكۈم چىقارغىلى بولمايدۇ. شۇنىڭغا بىزنىڭ بۇنىڭدىن كېيىنكى باسقۇچىمىز بۇ خەلقئارا قانۇنلار دائىرىسىدە خىتاي ھۆكۈمىتىنىڭ قىلىۋاتقىنىنىڭ بىر قىرغىنچىلىق بولغانلىقىنى ۋە شەرقىي تۈركىستاننىڭكى قانۇنسىز بېسىۋېلىنغان بىر تۇپراق بولغانلىقىنى، ئۇيغۇرلارنىڭ ئۆزىمىزنىڭ ئازادلىقىمىزنى قولغا كەلتۈرۈش بىزنىڭ قانۇنىي ھەق-ھوقۇقى بولغانلىقىمىزنى قانۇن يوللار بىلەن مېڭىشىمىز كېرەك. شۇنىڭ ئۈچۈن بۇنىڭ قەدەم باسقۇچلىرى بېسىلىۋاتىدۇ. سىز دېگەندىكىدەك، ئامېرىكىدا تۇنجى قېتىم دۇنيانىڭ بىر پارلامېنتىسىدا ۋە بىر دۆلەتتىن ئۇيغۇرلار ھەققىدە بىر قانۇن چىقتى. ياۋروپا پارلامېنتىدىن ئىككى قانۇن ئەمەس، قاتتىق قارار چىقتى. بىز مۇشۇنىڭغا ئوخشايدىغان ئامېرىكىدىن چىققان قانۇنلارنى باشقا دۆلەتلەردە چىقىرىش ئۈچۈن جىددىيچە ھەرىكەتلەر بولۇۋاتىدۇ. تۈنۈگۈن 140تىن ئارتۇق ئەنگلىيە پارلامېنتىنىڭ پارلامېنت ئەزاسى ئوخشىمايدىغان سىياسىي پارتىيەلەر ئورتاق بىر بايانات تەييارلاپ ئېلان قىلدى. بۈگۈن ياۋروپا پارلامېنتىنىڭ 50دىن ئارتۇق پارلامېنت ئەزاسى بىرلىكتە بىر بايانات ئېلان قىلدى. تۈنۈگۈن گېرمانىيە پارلامېنتىدا جىددىي مۇزاكىرىلەر بولدى. دېمەك، دۇنيانىڭ ھەر بۇلۇڭ-پۇچقاقلىرىدا، كانادا پارلامېنتىدا شۇنداق مۇزاكىرىلەر بولۇۋاتىدۇ. دېمەك، بۇنىڭدىن بىز ئەمدى ئاستا-ئاستا بۇ شەرقىي تۈركىستاندىكىنىڭ بىر قىرغىنچىلىق بولغانلىقىنى. چۈنكى بىر ئوبدان ئاپتونومىيە بېرىپتۇ، شۇنداق دېگەنلەر بىزگە شۇ ئاپتونومىيە بولۇپ سىلەر بۆلگۈنچى. چۈنكى خىتاي بىزنى بۆلگۈنچى دەۋاتىدۇ ئەمەسمۇ؟ بۆلگۈنچى دەۋاتىدۇ. بىز دەيمىزكى، بىز بۆلگۈنچى ئەمەس. چۈنكى مەن 2018-يىلى 11-ئايدا جەنۋەدە بىرلەشكەن دۆلەت تەشكىلاتىنىڭ ئالدىدىكى نامايىشىمىزدا پۈتۈن دۇنيانىڭ بايراقلىرىنىڭ ئالدىدا بىز بۆلگۈنچى ئەمەس، بىز تېررورىست ئەمەس، بىز چۈنكى شاڭخەينى بۆلىمىز دېمىدۇق، بېيجىڭنى بۆلىمىز دېمىدۇق. ئۆزىمىزنىڭ ئاللا بىزگە نېسىپ قىلغان، ئۆزىمىزنىڭ ئەجدادلىرىمىزدىن قالغان تۇپراقلىرىمىزدىكى ئىگىلىك ھوقۇقىمىزنى قولغا ئالىمىز دېدۇق، دېگەن بىر باياناتنى بەرگەن. شۇنىڭغا بۇ بىزنىڭ بۇنداق بىر ھوقۇقىمىزنىڭ بارلىقىنى قانۇنلارغا ئاساسلاشتۇرۇشىمىز كېرەك. ھە، ئانىڭدىن كېيىن دۇنيا، توختا، ما مىللەت مۇستەقىل بولسا بولىدۇ، يا مۇنداق بولسا بولىدۇ دەيدىغان قارارنى بېرىدۇ. شۇنىڭغا بۇنىڭدىن كېيىنكى بىر قەدەم باسقۇچىمىز قانۇنىي ئاساسلارغا تايانغان ھەق-ھوقۇقىمىزنى قوزغاش باسقۇچى. ئۇنىڭ ئۈچۈن يېقىندا لوندوندا بىر سوت، مەخسۇس ئۇيغۇر قىرغىنچىلىقىنى، ئېتنىك قىرغىنچىلىقىنى تەكشۈرىدىغان بىر سوت مەھكىمىسىگە دۇنيا قۇرۇلتىيى مۇراجىئەت قىلغان. نەچچە ئايلىق مۇزاكىرىلەردىن كېيىن بۇ سوت قۇرۇلدى. شۇنىڭغا ئوخشايدىغان يەنە باشقا-باشقا پىلانلىرىمىزمۇ بار ئالدىمىزدىكى كۈنلەردە. مۇشۇ خەلقئارا قانۇن ھوقۇققا تاياندۇرغان شەكىلدىكى ھوقۇق مۇجادىلىسىنى ئېلىپ بارىمىز. ھىدايەتۇللا ئوغۇزخان ئەپەندى، ئەمدى سىلەر كۆپرەك مۇشۇ تۈركىيەدە پائالىيەت ئېلىپ بارىسىلەر. تۈركىيە تەشكىلاتنىڭ مەركىزى تۈركىيە تەبىئىي. ئەمدى تۈركلەر بىز ئاتا يۇرت، يەنى شەرقىي تۈركىستان بىزنىڭ ئاتا يۇرتىمىز، ئەجدادىمىز شۇ يەردىن كەپتىكەن دەيدۇ. بىزمۇ تۈركىيە قېرىنداش مىللەت، بىزگە بىر ئىشلارنى قىلىپ بېرىشى لازىم دەپ يۇرتداشلىرىمىزدا تۈركىيەدىن كۆپ نەرسىلەرنى كۈتىدۇ ئەمدى. ھەم بىز ئۇزۇن يىلدىن ياق ئەنقەرەدە ياشاۋاتىمىز. سىلەر ئاكتىپ پائالىيەت ئېلىپ بېرىۋاتىسىلەر. ئەمدى تۈركىيەدە قىيىن ئەمدى بىر پائالىيەت قىلىش. تۈركىيەنىڭ، دولقۇن ئەيسا ئەپەندىمۇ دېگەندەك، رەئىس دېگەندەك، تۈركىيەدىمۇ شەرقىي تۈركىستان مەسىلىسى ئىچكى سىياسەتتە كۈن تەرتىپكە كېلىشكە باشلىدى. بۇ ناھايىتى ياخشى بىر ئىلگىرىلەش. بولۇپمۇ مۇشۇ خىتاي ۋىرۇسىدىن كېيىن ھەم خەلق ئىچىدىمۇ مۇشۇ لاگېر مەسىلىسى، ئۇنىڭدىن كېيىن بۇ يۇقۇملۇق كېسەل كوۋىد-19 پەيدا بولدى. شۇنىڭدىن كېيىن بۇ خىتايغا بولغان قاراش، كۆز قارىشى تۈركلەرنىڭ بىر نېگاتىپ، مەنپىي جەھەتتىن كۈچىيىشكە باشلىدى. ئەمما يۇرتداشلارنىڭ جىق نەرسىلەرنى كۈتىدۇ. ھۆكۈمەتنىڭ خىتاي بىلەن مۇناسىۋەتنى يېقىنلاشتۇرۇش سىياسىتى بار. بىر ئىنچىكە بىر تاناپنىڭ ئۈستىدە مېڭىش لازىم ئەمدى. بۇنىڭدىن كېيىن تۈركىيەدە بۇ شەرقىي تۈركىستان داۋاسىدا نېمىلەرنى قىلماقچى؟ بۇنىڭدىن كېيىن قانداق بىر يول خەرىتەڭلار بار؟ ئاۋازنى ئېچىۋېتىڭ. ئەلۋەتتە، يۇقىرىدا دېيىلگەندەك، تۈركىيەدىن ئەمدى بىزنىڭكى شەرقىي تۈركىستان داۋاسىنىڭكى، يەنى باشلانغۇچى بىزدىن باشلانمايدۇ ئەمدى. يەنى بۇ كېيىنكى ۋاقىتتا شەرقىي تۈركىستان خىتاي ئاسارىتىگە كىرىپ كەتكەندىن كېيىن، مەرھۇم ئىسا يۈسۈپ ئالپتېكىن، مەرھۇم مۇھەممەت ئەمىن بۇغرا، بۇ چوڭلىرىمىزدىن باشلىغان بولسىمۇ، ئەمما تۈركىيە شەرقىي تۈركىستان مۇناسىۋەتلىرى دۆلەتچىلىك ئېتىبارى بىلەن قەشقەرىيە دۆلىتىنىڭ ياقۇپخان بىدۆلەت زامانىدا باشلانغان بىر مۇناسىۋەت، بەلكى ئۇندىن بۇرۇنقى تارىختا ئۇنداق بىر مۇناسىۋەت بارلىقىنى مەن كۆرمىدىم، ئەمما تۈركىيەنىڭ ئۆزىدە ئىشلەنگەن كىتاب، ناھايىتى كەڭ كۆلەملىك چىققان بىر، ھازىرلانغان بىر كىتاب بار. ئوسمانلى ئارخىپلىرىدا شەرقىي تۈركىستان، تۈركىيە مۇناسىۋەتلىرى، شەرقىي تۈركىستان مۇناسىۋەتلىرى دەپ. ئەمدى كۆرگىلى بولىدۇكى، شەرقىي تۈركىستان داۋاسى شەرقىي تۈركىستان خەلقىنىڭ تۈركىيە مىللىتى بىلەن، تۈرك مىللىتى بىلەن، يەنى بۈگۈنكى تۈركىيە بىلەن باغلىنىشنىڭ تارىخى بىراز شۇ تارىخلارغا كېلىدۇ. ئەمما بۈگۈن بىز ھازىردا كۆرۈۋاتقىنىمىزدا، تۈركىيە خەلقى مەكتەپتە ئوقۇتۇلۇۋاتقان ئۇيغۇر، ئاتا يۇرت، ئالتاي تاغلىرى ۋە ھاكازا دېگەن چاغدا، ئەمدى ھازىر يېڭى ئىشلىنىۋاتقان كىنو، فىلىملەر بىلەن بىراز يەرلىك خەلقنىڭ بىزنىڭ ۋەتەن بىلەن ياكى ئالتاي دەيلى، شۇ تۈركىستان جۇغراپىيەسى بىلەن بولغان مۇناسىۋىتى بىلەن پەخىرلىنىدىغان، بىراز شۇ يەرگە بىر ھېسداشلىق تۇيىدىغان بىر نەرسە ئوتتۇرىدا بار، سىياسىي ھەرىكەتنىڭ سىرتىدا. ئەمدى سىياسىي ھەرىكەتكە كەلسەك، تۈركىيەدىمۇ زاتەن باشلانغۇچتا بىزدىن بۇرۇن دولقۇن بەيلەر، ئىسا يۈسۈپ ئالپتېكىن ۋە باشقىلار، باشقا چوڭلىرىمىز بىر يەرگە كېلىپ، بۇ ھەرىكەتلەر بىر ۋاقىتلا قازان قايناپ، كېيىن سويۇپ، سويغان چاغدا بىز توغرا كەپتىكەنمىز، يەنە قىزىتىشقا تېگى قوتان قالاپ، بۇنى بۈگۈننىڭ شەرت-شارائىت ئىمكانىيەتلىرى بىلەن يەنە بۇ مەسىلىنى تۈركىيەنىڭ كۈن تەرتىپىگە كېلىپ، تۈركىيە ھۆكۈمىتىنى، خەلق ئاممىسىنى، تەشكىلاتلىرىنى يەنە شۇ يولغا ھەيدەشكە تىرىشىۋاتىمىز. مەندىن بەكرەك ھەرقايسىڭلار بىلىسىلەر ئەمدى، زىيالىيلىرىمىز ئىككىڭلار، تۈركىيەدە ياشاۋاتقان بۇ تۈركىيەدىكى، تۈركىيەنىڭ تۈركىستان مەسىلىسى ۋە خىتاي تۈركىيە مۇناسىۋەتلىرى بەك مۇرەككەپ بىر ئىش بولۇپ كەتتى بارغانسېرى. ئەمدى بىز شەرقىي تۈركىستانلىق بولۇش سۈپىتىمىز بىلەن بىز بۇلار بىلەن قانداش، قانداش بىر مىللەت، قارداش دېيىشىپ قۇچاقلىشىپ يۈرگەندىكىن، ئەلۋەتتە بۇنىڭ بىر تەلەپ تەقەززاسىمۇ چوڭقۇر بولىدۇ ئەمدى. يەنى تۈركىيەدە 83 مىليون خەلق شۇ يەردىن كەلگەن، كۆرۈشسەك تولا ھەممىسى، بىز سىلىدىن 1000 يىل بۇرۇن كەلگەن، پەقەت سىلەر ئەمدى كەلدىڭلار قېرىنداش دەپ مۇنداق گەپلەرنى كۆپ ئۇچراتقاندىكىن، تەبىئىيكى بۇ نەرسىنىڭكى سىياسىي مەركەزدە جىددىي تەسىرى بولۇشى كېرەكتى. ئەمەلىيەتتە ئۇنداق بىر نەرسىنى كۆرەلمىگەنلىكىمىز ئۈچۈن، خەلقىمىزدە مەيلى تۈركىيەدىكى ياشاۋاتقان مۇھاجىرلار ۋە تۈركىيە سىرتىدىكىلەردىمۇ بىر مەيۈسلىنىش، خاپىلاش، باتناش، مۇنداق بىر نەرسە ئوتتۇرىغا چىقىۋاتىدۇ. بۇنىڭ ھەقلىق تەرەپلىرى بار. بىز، مەسىلەن، بىز تۈركىيەدە ياشاۋاتىمىز. جىددىي بىر پائالىيەت ئىچىدە ھەم ھۆكۈمەت بىلەنمۇ، ھەم خەلقىمىزنىڭ ئېھتىياجى تۈپەيلى، قىيىنچىلىقلىرىمىز تۈپەيلى ۋە ياكى داۋانى شۇلارغا يەتكۈزۈش نۇقتىسىدىنمۇ بىر مۇناسىۋەت قۇرۇۋاتىمىز، مۇناسىۋەت ئىچىدە. ئەمما لېكىن بىزمۇ بۈگۈن تۈركىيەنىڭ تاشقى سىياسىتى، خىتاي تۈركىيە مۇناسىۋەتلىرىنىڭ بۇنداق تەرەققىياتىغا قارىتا بىز جىددىي بىئارام، يەنى بىئاراملىقىمىزنى ھەر دائىم بۇنى ھۆكۈمەتكىمۇ دوكلاتلىرىمىزدا، كۆرۈشكەن تەلەپلىرىمىزدە كۈن تەرتىپكە ئەكېلىۋاتىمىز. ئەمما بۇنىڭكى، مەسىلەن، شەرقىي تۈركىستان داۋاسىنى خەلق ئاممىسىدىمۇ تەرەققىي قىلدۇرۇش ۋە ئەنقەرە مەركەزدىمۇ بۇنىڭ تاشقى سىياسەتتە بۇنىڭ بىر رېئاكسىيەسىنىڭ بولۇشىنى كۈتكەن ھالدا پائالىيەتلىرىمىز، مەسىلەن، تۈركىيەدە، مەن دەيمەن، دىياسپورادا ئەڭ جىددىي، قاتتىق پائالىيەت قىلىۋاتىمىز. مەسىلەن، بۇ پاندېمىيە ئەھۋال مۇشۇ بىر قانچە 3-4 ئاينى ھېسابقا ئالمىغان چاغدا، يەنى بىز كېچە-كۈندۈز دېگۈدەك پۈتۈن تۈركىيەنىڭ ھەممىسىدە يىغىن، نامايىش، كونفېرانس، ھەممە خىل نەرسە، جىددىي سىياسىي پارتىيەلەر، ھاكىمىيەتتىكى ھۆكۈمەت ئەربابلىرى، مىنىستىرلار بىلەن جىددىي كۆرۈشۈش ئېلىپ بېرىۋاتىمىز. ئەمما بۇنى ھېلىقى غەرب دۆلەتلىرىدە ھەيدەپ، ئۇرۇق چېچىپ، سۇ قۇيغاندا چىققان مەھسۇلات بىلەن تۈركىيەدىكى يەر ھەيدەپ، سۇ قۇيۇپ، ئۇرۇق تاشلاپ چىققان مەھسۇلاتنى سېلىشتۇرۇش، ئوخشاش نېمىدە، مىزاندا سېلىشتۇرۇش توغرا ئەمەس دەپ قارايمەن. چۈنكى تۈركىيەنىڭ دۆلەت قۇرۇلۇشى، مەسىلەن، ھەر دۆلەتنىڭ دېموكراتىيىسى ئۆزگىچە ئىسىم بېرىۋالغاندەك، ھەممە دۆلەتنىڭ ئاشۇنداق بىر سىستېمىسى بار. ئاندىن كېيىن دۆلەتلەرنىڭ ئۆزىنىڭكى ئەنئەنىسى، ئۆزىنىڭكى مەۋجۇت ئىقتىسادىي، سىياسىي، ئەسكىرىي كۈچى، بۇ نەرسىلەرمۇ جىق نەرسىگە تەسىر كۆرسىتىدىغان بولغاچقا، بۈگۈن تۈركىيە بەزى بىر دۆلەتلەر بىلەن، غەرب دۆلەتلىرى بىلەن بولغان يىرىكلىشىشى، خىتاي ۋە رۇسىيە، بولۇپمۇ خىتايغا يېقىنلىشىش نۇقتىسىدىن، بىز ھەم خەلقىمىز، ھەم داۋادىكى سىياسىي ھەرىكەتتىكىلەرنىڭمۇ ئەڭ قاتتىق جىددىي بىئارام بولۇۋاتقان بىر مەسىلە. بۇنى ئىنسانلار توغرا چۈشەنمەيدۇ. بىز ھېچبىر زامان ھەممە نەرسە ياخشى كېتىۋاتىدۇ دېمەيمىز. ھەممە نەرسىنى، بۇ يەردە ياشاۋاتقان بولغاندىن كېيىن بىزنىڭ ۋەزىپىمىز ياشاۋاتقان دۆلەتتە شەرقىي تۈركىستان داۋاسىغا ئۇيغۇن كەلمەيدىغان، بىزنىڭ مەنپەئەتىمىزگە خىلاپ بىر ئىجرائات بولغان چاغدا بىز ئۇلارغا مۇشتىمىزنى شىرەگە گوم قىلىپ ئۇرۇپ، سەن نېمە ئىش قىلىۋاتىسەن گۇي دەيدىغان نۇقتىدا ئەمەس. بولغانلىقىمىز ئۈچۈن بىز بۇ يەردە قىلىدىغان نەرسە نېمە دېگەندە، بىزنىڭ نۇقتىئىنەزىرىمىزدىن بىز بىراز بۇنى خەلق، چۈنكى تۈركىيە بۇنى دۆلەت بەقاسى، بىر بىلىمى پالان پۈكۈن دېگەن نۇقتا بىلەن شەكىللەندۈرۈپ كېتىۋاتقان بولغانلىقى ئۈچۈن، ئەگەر بىز تۈركىيە ھۆكۈمەت بىلەن كۆرۈشكەن ۋاقىتلىرىمىزدىكى كەيپىياتنى بەزى يەرلەردە ئورتاق كەتتۇق، ئىشلىرىمۇ بار. ناھايىتى مۇلايىم، ئېسىل. زاتەن تۈركىيەنىڭ قۇرۇلۇش مەقسىتى شەرقىي تۈركىستاننى ئازاد قىلىشتەكلام ئاشۇنداق ياخشى گەپلەرنى قىلىدىغانلىقىنى كۆرىسىلەر. ئەمما ئەمەلىيەتتە ئۇنداق ئەمەس. ھەتتا مۇخالىپلار بۈگۈن شەرقىي تۈركىستان مەسىلىسىنى دېگەن بىلەن ئۇلارمۇ ئىقتىدارغا ئورتاق بولغان كۈنلىرىدە ئۇنداق ئەمەسلىكىنى كۆرىمىز. بۇ بەك مۇرەككەپ تۈركىيەدە. ئۇنداق غەرب دۆلەتلىرىدىكىدەك ئوخشاش پارتىيىدىمۇ ھۆكۈمەتنىڭكى بىر ئەزاسى، مەمۇرى تۇرۇپمۇ يەنە ھۆكۈمىتىگە قارشى پىكىر بايان قىلىپ، ھەتتا ئۇنىڭ قانۇنىي نۇقتىدىن ئىجرائات قىلىشقا مەجبۇرلايدىغان بىر ۋەزىيەت ھەممە دۆلەتتە يوق. مەسىلەن، بۈگۈن مىللىيەتچى ھەرىكەت پارتىيىسى ئەسلىدە بۈگۈن ئاق پارتىيىدىن خاپا بولايدىغان نۇقتىدا ئەمەس. تۈركىيەدىكى ئۇيغۇرلار ياكى تۈركچىلىك، مىللەتچىلىك نۇقتىسىدىن قارىغان چاغدا ئەڭ خاپا بولاپ، يامانلاپ قېلىشقا تېگىشلىك بولغان نۇقتا، مەسىلەن، مىللىيەتچى ھەرىكەت پارتىيىسى. چۈنكى بۇنىڭكى دۇنياغا كېلىش مەۋجۇدىيىتى، بۇنىڭكى ئاپىرىدە بولۇشنىڭ سەۋەبى تۇرانچىلىق، تۈركچىلىك، تۈركىستانچىلىقنىڭ گېپى ئۈستىدە. ئەمما لېكىن بۈگۈن ھاكىمىيەتكە ئورتاق بولغانلىقى ئۈچۈن بۇلارنىڭ ئوتتۇرىغا ئاتقان نەرسىسى بۈگۈن تۈركىيە تاشقى ۋە ئىچكى ھۇجۇمغا دۇچ كەلگەن قورشاۋ ئىچىدە قالغان بولغانلىقىمىز ئۈچۈن بىز مانداق، مانداق، مانداق نەرسىلەردە بىز مانداق پولىتىكا يۈرۈتۈۋاتىمىز دېگەن بىر مەزىرەت بىلەن كېتىۋاتىدۇ. بۇ مەزىرەت تۈركىيە ھۆكۈمىتىنىڭ ۋە ياكى تۈركىيە خەلقىنىڭ نۇقتىئىنەزىرىدىن توغرا بولۇشى مۇمكىن. ئۆزىنىڭكى مەۋجۇدىيىتىنى ساقلاش. ئەمما بىزنىڭ شەرقىي تۈركىستانلىق بولۇش نۇقتىئىنەزىرىمىزدىن بىز بۇنداق قارىمايمىز. بىز ھەم قېرىنداش بولغاندىكىن، ھەم ئىنسانلىق نۇقتىسىدىن چوقۇم بەزى نەرسىلەرگە بىر قىممەت قاراش ۋە ئىشەنگەن بىر نەرسە، ئىمان، ئېتىقاد، بىر نەرسىلەرنىڭمۇ بىر ئۆلچىمى بار دېگەن نۇقتىدا بىز بۇنى، خەقلەر ئويلايدۇكى، بىز باقانلار بىلەن، ئۇنىڭ بۇنىڭ بىلەن كۆرۈشكەن چاغدا ھېلىقى قول باغلاپ تۇرۇپ، ۋاي، سىلەر بەك ياخشى دەپ، ئىقامەتكە، نوپۇسقا ئىمزا قىلدۇرۇپ، ئۇنداق ئىش يوق. يەنى بەزىلىرىدە ئۆتكەندە دوتسېنت دوكتور ئەركىن ئەكرەم ئەپەندىم بىلەن بەزى يەرلەرگىمۇ كىردۇق. مەسىلەن، ئاق پارتىيە باشقان ۋەكىلى نومان قۇرتۇلمۇش بىلەنمۇ كۆرۈشتۇق. يەنى ئاشۇلارنى تەرلىتىۋېتىمىز گەپ قىلغان چاغدا. ئورنىنى لىڭشىپ كېتىدۇ. يەنى بىز بۇنى، ئۇلارنىڭ مەسئۇلىيەت تۇيغۇسىنى، بۇ قىلغان خاتالىقلىرىنى ئۆتكەن يىلمۇ، بىر يىل بۇرۇنمۇ ئەركىن ئەكرەم بەي بىلەنمۇ يەنە شۇ نومان قۇرتۇلمۇش بىلەن كۆرۈشكەن ۋاقتىمىزدىمۇ ئەركىن بەي ناھايىتى مۇھىم مەسىلىلەرنى، خىتاينىڭ، خىتاي-تۈركىيە مۇناسىۋەتلىرىدە كىمنىڭ بەكرەك پايدا ئېلىۋاتقانلىقى، كىمنىڭ قازىنىۋاتقانلىقىنى، خىتاينىڭكى بۇ يەردىكى ھىيلە-مىكرىنى ئاڭلىتىپتى. ئۇ ئادەم تۇرۇپ كېتىپ بۇنى، چوقۇم بۇنى ئىبراھىم قېلىن بىلەن بىر كۆرۈشتۈرەي سىلىنى، كۆرۈشسەڭلار بولىدۇ بۇ، دەپ تەسىرلەندى. گېپىدىن تەسىرلىنىپ، بىر كۆرۈشتۈرسەم بولدى دەپ تار-تۇر تېلېفون قىلىپ كەتتى. ئۇلىشالمىدى. يەنى بۇ يەردە تۈركىيەنىڭ ئەسلىدە ئىچكى جەھەتتىن شەرقىي تۈركىستان مەسىلىسىگە ئۇلارنىڭمۇ ھېلىقى كۆڭلى يېرىم بولىدىغانلىقىنى بىز كۆرەلەيمىز. كۆرۈشكەن چاغدا ئۇ نەرسىنى ھېس قىلغىلى بولىدۇ ئىنسان. ئەمما تۈركىيە ھېلىقى بەك كۈچلۈك دۆلەت ئەمەس. بۇنى بىلە ئىقتىسادىي جەھەتتىن بولسۇن، خەلقئارادىكى تەسىرى، بىرسى ھېلىقى بۈگۈن غەرب دۆلەتلەرنى ھېلىقى مۇشىتى بىر تولاپ قىلغان بىلەن، بۇ ھېلىقى ئۆزىنى قوغداش پسىخىكىسىدىكى بىر جاسارەت. ھېلىقى رەسمىي بىر كۈچ بىلەن ھېلىقى باشقا دۆلەتلەردە تەسىر كۆرسىتىپ، باشقا دۆلەتلەرنىڭكى سىياسىتىدە رول ئوينايدىغان مۇنداق خەلقئاراۋى كۈچ شەكىللەنمىگەن بولغاندىكىن، بۇلارمۇ ئۆزىنىڭ يوتقانغا بېقىپ پۇت سۇنۇشىنى بۇنى ھېس قىلالايدۇ. ئۇنىڭ ئۈچۈن ھېلىقى بىزنىڭ ھەرىكەت مىزانىمىزدا سىلىنىڭ دېگەن سوئالغا كەلسەك، بىز يەنى تۈركىيەدە بىرىنچى بولۇپ دائىم تۈركىيە ھۆكۈمىتىنى ھەم دوكلاتلار بىلەن تەمىنلەش ئارقىلىق، بۇلار بىلەن كۆپلەپ كۆرۈشۈش ئارقىلىق، يەنى بۈگۈن بۇلار بېرەلمەيدىغان، بۇلارنىڭ كۈچى يەتمەيدىغان مەسىلىلەر ئۈستىدە بۇلار بىلەن تەگىشىپ ياكى دۈشمەنلىشىپ، قارشىلىشىشنى بىۋاسىتە بىز قىلماستىن، بىز بۇلارغا قېرىنداشلىق، ۋىجدان مەسىلىسى، يەنى بىر قانداش مۇسۇلمان نېمە، بۇلار نېمىگە ئىشەنسە، بۈگۈنكى مەۋجۇت ئىنسانلار شۇ ئىشەنگەن قىممەت قارىشىغا بىر جاۋاب بېرىشىنى، ۋىجدانىنى چېكىدىغان نۇقتىدىن كۆرۈشۈپ، بۇنى تەرەققىي قىلدۇرۇۋاتىمىز. ئەمما بۇنىڭ جىقراق تەسىرى بولىدىغان قىسمى تۈركىيەدىكى ئاممىۋى تەشكىلات، سىياسىي پارتىيەلەر. ئەمما بۈگۈن ھەقىقەتەن تۈركىيەدە مەيلى ھەر خىل سولچى، ئوڭچى قاتارلىق مۇخالىپەتتىكى پۈتۈن پارتىيەلەر بۈگۈن شەرقىي تۈركىستان مەسىلىسىنى ناھايىتى جىددىي بىر شەكىلدە خېلى گەپ قىلىدىغان، ۋارقىرايدىغان، مەسىلەن، كۇردلاردىن تۇتۇڭ، تۈركلەرگىچە، ئوڭچى، سولچىلار ھەممىسى مەجلىستە ۋە مەجلىس سىرتىدا پارتىيە قۇرۇلتايلىرىدىمۇ شەرقىي تۈركىستان مەسىلىسىنى دەپ، ھۆكۈمەتكە بېسىم ئىشلىتىپ، دوكلاتلارنى سۇنۇپ قىلىۋاتقان ئەھۋاللار كۆرۈلۈۋاتىدۇ. ئۇنىڭ ئۈچۈن بىز جىقراق كۈچىمىزنى خەلق ئاممىسىغا، تۈركىيەدىكى خەلق ۋە تەشكىلات ۋە پارتىيەلەرگە بولغان مۇناسىۋەتنى كۈچەيتىش ئارقىلىق بۇلارنىڭ، چۈنكى بۇ تۈركىيەدە نەتىجىدە ئىنسانلار ھاكىمىيەتكە سايلام بىلەن كېلىدىغان بولغانلىقى ئۈچۈن سايلاملار يېقىنلىشىۋاتىدۇ. ئۇنىڭ ئۈچۈن ھېلىقى خەلق ئاممىسىنىڭ ھەر تەرەپتىن قوللاپ قۇۋۋەتلىشىگە، خەلقنىڭكى مەيلىگە دىققەت قىلمىسا بولمايدىغان بولغانلىقى ئۈچۈن بىز پۈتۈن كۈچىمىزنى مۇشۇ يەرلىك ساھەدە جانلاندۇرساق، 83 مىليون تۈرك خەلقى ۋە باشقا ئۇنسۇرلار، سىياسىي پارتىيەلەر بىلەن جىقراق مۇناسىۋەت قىلىپ، شۇلارنى جىقراق شەرقىي تۈركىستان توغرىسىدىكى مەلۇماتلار بىلەن تەمىنلەپ، دەلىللەر بىلەن، مەسىلەن، بىز تۈركىيەدە دولقۇن بەي دېگەندەك، غەربتە قىلغاندەك ھوقۇقىي مۇجادىلىنى قىلالايدىغان بىر پوزىتسىيىمىز يوق. يەنى تۈركىيەنىڭ ھوقۇق قانۇن نېمىسىمۇ ئۇنداق بىر ئىشلەيدىغان نېمىسى يوق. ئۇنداق بولغانلىقى ئۈچۈن بىز بۇ يەردە سىياسىي پارتىيەلەرنى، ھۆكۈمەتنى، دۆلەتنى زورلايدىغان بىر نۇقتىغا ئەكېلىش ئىستراتېگىيىسى نۇقتىسىدا ئويلىشىمىز، ئىنشائاللا. ئىنشائاللا، يېقىندا ئۈچىنچى قېتىملىق مىللىي بىرلىك شۇرايىمىز بولماقچى، ئىنشائاللا. بارلىق كېلەلىگەن، بۈگۈنكى ۋەزىيەتتە كېلەلىگەن قېرىنداشلىرىمىز بۇنى مۇزاكىرە قىلىمىز. بۇندىن كېيىن يەنە قۇرۇلتاينىڭكى باشقا يىغىلىشلىرى بار. ئانىڭ ئۈستىگە 70تەك خەلقئارادىكى شەرقىي تۈركىستان تەشكىلاتى بۈگۈن ئىنتايىن زىچ بىر مۇناسىۋەت قۇرغان ھالدا بىر-بىرى بىلەن ماس شەكىلدە قەدەم قەدەم ھەرىكەت قىلىنىۋاتقان بىر ياخشى پەيت شەكىللىنىۋاتىدۇ. ئىنشائاللا بۇنى لوكالدا ياشاۋاتقان يەرلىرىمىزدە يالغۇز بىز ئەمەس، بەزى نەرسىلەردە باشقا سىرتتىكىلەرمۇ ھەمكارلاشقان ھالدا پىلان ۋە تەدبىر ئىجرائاتتا ئورتاق ھەمكارلىشىپ، ئورتاق ئەقىل بىلەن، مەسىلەن، پالان دۆلەتتە بۈگۈن ۋەزىيەت ماۋۇ بولسا، مۇنداق قىلايلى. چۈنكى ھېلىقى مۇندا ھېلىقى ماۋۇ بۈگۈنكى مەن بۇ تەشكىلاتلىرىمىز قىيىنچىلىق يوق. ناھايىتى ياخشى كېتىۋاتىدۇ. تەشكىلاتلار سىرتىدا ھېلىقى شەخسىي ھەرىكەت قىلىۋاتقان كىشىلەر ئىچىدە مۇشۇنداق ھېلىقى نېمە ئوتتۇرىغا چىقىۋاتىدۇ؟ ھېلىقى ياشاۋاتقان دۆلەتنىڭ سىرتىدا، مەسىلەن، تۈركىيەگە قارشى پىكىرلىرى رېئالىستىك ئەمەس. يەنى ئۇ ھەقىقەتكە ئۇيغۇن تەتبىقلىغىلى بولمايدىغان، پەقەت ھاياجان ۋە ھېسسىيات بىلەن دەيدىغان گەپ. بۇنىڭ، بىز بۇلارغا دىققەت قىلمايمىز، ئەمما تەشكىلاتلىرىمىز، مۇشۇ مۇنبەر ئىچىدىكى 70تەك تەشكىلات بۇندىن كېيىن قايسى دۆلەتتە قانداق ھەرىكەت قىلىش ئۇيغۇن كەلسە، بۇنىڭدا قىلىنىۋاتقان ھەرىكەتنى تەبىئىيكى ھەم دوكلات، بىر-بىرىمىزگە دوكلات بېرىۋاتىمىز. بۇ دوكلات نېمىسىدە ئەگەر مۇمكىن بولغان قەدەر فىزىكىي جەھەتتىن بىر يەرگە كېلىش، ئۇچرىشىشىمىز ئىمكانىيىتىمىزنى يارىتىپ كۆپلەپ كۆرۈشۈپ، دۇنيانىڭ ھەممە يېرىدە ھەرىكەتلىرىمىزنى لوكالدا جانلاندۇرۇپ، خەلقئارادا بىرلەشتۈرۈپ كۈچىمىزنى، ياخشى نەتىجە ئالالايمىز دەپ ئويلايمەن. بىزنىڭ بۇ نۇقتىدىكى ئويلىغانلىرىمىز. رەھمەت سىزگە، ھىدايەتۇللا ئوغۇزخان ئەپەندى. ئەمدى بۇ 11-سېنتەبىر ۋەقەسىنىڭكى 19-يىللىقى مۇناسىۋىتى بىلەن ئۆتكۈزگەن بۇ سۆھبەت پروگراممىمىز ۋاقىتمۇ بىر يەرگە كېلىپ قاپتۇ. يەنە بىر قانچە سوئالىم بار. ئەمدى بۇ 11-سېنتەبىر ۋەقەسىدە ھاياتىدىن ئايرىلىپ قالغان 2996 كىشىنىڭ ئىچىدە بىر ئۇيغۇر قىزى بارتتى. گۆھەر سېيىت مەمەت. ئاللا رەھمەت ئەيلىسۇن، ياتقان يېرى جەننەت بولسۇن. بۇلاردىن باشقا مەن دولقۇن ئەيسا رەئىستىن شۇنى سورىماقچى، بۇ 11-سېنتەبىر ۋەقەسىدە ئافغانىستاندىن گۇئانتاناماغا ئەكەتكەن 22 قېرىندىشىمىز بارتتى. بۇلار ئۇزۇن سوتلاش نەتىجىسىدە بىگۇناھ بولۇپ چىقتى. بۇلارنىڭكى، بۇ داۋانىڭكى دۇنياغا تونۇلۇشىدا، بۇلار ھەققىدە نۇرغۇن نەرسىلەر يېزىلدى، ھۆججەتلىك فىلىملەر ئىشلەندى، داۋاملىق كۈن تەرتىپتە بولدى بۇ دۇنيا ئاخباراتىدا. بۇلارنىڭ بۇ داۋانى تونۇلۇشىغا قانداق تۆھپە قوشتى بۇ قېرىنداشلىرىمىز؟ ئىككىنچى بىر سوئالىم، يەنە دولقۇن ئەيسا ئەپەندىگە، سىز جىق دۆلەتلەرگە كىرىشىڭىز چەكلەنگەن، ھەمدە تۈركىيەدىن ئىككى قېتىم قايتۇرۇۋېتىلدىڭىز، كورېيەدىن قايتۇرۇۋېتىلدىڭىز، ھىندىستانغا كىرەلمىدىڭىز، نۇرغۇن، بېشىڭىزدىن نۇرغۇن ئىشلار ئۆتتى 11-سېنتەبىردە تېررورىست ئېلان قىلىنغاندىن كېيىن. ھازىرمۇ كىرەلمەيدىغان دۆلەتلىرىڭىز بارمۇ؟ بۇ ھەقتە بىراز مەلۇمات بەرسىڭىز. رەھمەت. دېگەندىكىدەك، بۇ گۇئانتاناموغا ئەكېتىلگەن 22 قېرىندىشىمىز 4-5 يىللىق ئۇزۇن مۇددەتلىك سوتتىن كېيىن ئەڭ ئاخىرىدا ئامېرىكا ھۆكۈمىتى بۇنى تېررورىزم بىلەن ئالاقىسى يوق، بۇلار دۈشمەن جەڭچى ئەمەس دەپ ئېلان قىلىپ، ئەڭ ئاخىرىدا خىتايغا ھەتتا قايتۇرۇلمايدىغانلىق قارارى ئېلىپ قىلدى. بۇ ناھايىتى چوڭ خەلقئارالىق بىر مەتبۇئاتلارنىڭ دىققىتى قوزغىلىشى ۋاقتىدا. چۈنكى خىتاي ھۆكۈمىتى ئۇيغۇرنى تېررورىست دەۋاتقان ۋە سوقاش بۆلگىلىرىدىن، پاكىستاندىن ئەپ كېتىپ بەرگەن ئۇيغۇرلارنى ئەڭ ئاخىرىدا دۇنيانىڭ ئادالىتى تەكشۈرۈپ، بۇلار تېررورىست ئەمەسكەن دېگەن نەتىجىنىڭ چىقىشى بىزنىڭ مەسىلىمىز ئۈچۈن ناھايىتى، دېمەك، ئۇيغۇرلارنىڭ تېررورىزم بىلەن ئالاقىسى بولمىغان بىر خەلق بولغانلىقىنى، خىتاينىڭ تېررورىزم بىلەن ئەيىبلەيدىغان بۇ سەپسەتىسىنىڭ قۇرۇق سەپسەتە بولغانلىقى نۇقتىئىنەزىرىدىن ناھايىتى پەۋقۇلئاددە مۇھىم ئەھمىيەتكە ئىگە بولدى. بۇ قېرىنداشلىرىمىز دەسلەپتە ئالبانىيەگە كەلگەن بەش قېرىندىشىمىز بولدى. بۇلارنى گېرمانىيەنىڭ بولسۇن، ياۋروپانىڭ، باشقا ئامېرىكىنىڭ، دۇنيانىڭ نۇرغۇنلىغان مەتبۇئاتلىرى بېرىپ، نۇرغۇنلىغان ھۆججەتلىك فىلىملەرنى ئىشلىدى، دوكۇمېنتاتسىيونلارنى ئىشلىدى، گېزىتلار، ژۇرنالىستلار بېرىپ زىيارەت قىلىپ قىلدى. بۇلارنىڭدىن سورىغان سوئاللار، قىلغان، بەرگەن جاۋابلار، بۇلارنىڭ ھېچبىر قاچان خىتاي كوممۇنىستىك ھاكىمىيىتىدىن باشقا بىر دۈشمىنىنىڭ بولمىغانلىقىنى، تېررورىزم بىلەن ئالاقىسىنىڭ بولمىغانلىقىنى بۇلارنىڭ ئۆزىنىڭ ئېغىزىدىن دۇنيا ئاڭلىدى. ۋە باشقا دۆلەتلەرگە، پالاۋغا بارغانلار بولسۇن، ئاندىن كېيىن شۋېتسارىيەدىكى قېرىنداشلىرىمىز بولسۇن، بەزى دۆلەتلەرگە بارغان بەزى قېرىنداشلىرىمىز، بەزى مۇخبىرلار بارسا، ھەر خىل سەۋەبلەر بىلەن ئۇ گېزىتچىلەرنىڭكى، ژۇرنالىستلارنىڭ زىيارىتىنى قوبۇل قىلماي جىم تۇرۇۋالغان ئەھۋاللارمۇ بولدى. بىر قىسىملىرى شۇنداق قىلدى. ئەسلىدە ئۇلار، شۇ ۋاقىتتا بىز يالۋاردۇق، سىلەر بۇنى دېيىشىڭلار كېرەك دەپ. ئەمما مۇتلەق كۆپ قىسىملىرى دۇنياغا ئۆزىنىڭ ياشىغانلىرى بىلەن، كۆرگەنلىرى بىلەن ئەمەلىيەتلەرنى ئاڭلىتىش ئارقىلىق شەرقىي تۈركىستان مەسىلىسىنىڭ، ئۇيغۇر مەسىلىسىنىڭ تونۇلۇشىدا كۆپ پايدىلىق روللارنى ئوينىدى. ۋاقىت ئاز قالدى، مەن شۇ قىسقا جاۋاب بېرەي. ئەمدى مەن دېگەن سوئالغا كەلسىڭىز، شۇنداق، بۈگۈنمۇ مەن دېگەندىكىدەك 97-يىلدىن 2018-يىلغىچە 21 يىل ئىنتېرپولدىن تۇتۇش بۇيرۇقى چىقىرىلغانلىقىم ئۈچۈن، بۇنىڭ تەسىرىگە كۆپ ئۇچرىدۇق. ھازىرمۇ ئۆزىمىزنى بەك بىخەتەر ھېس قىلىپ كېتەلمەيمىز. خىتاي ھۆكۈمىتى داۋاملىق تۇرۇپ-تۇرۇپ، ھىدايەتۇللا باشقىن دەپ ئۆتتى، تېخى 3 كۈننىڭ ئالدىدا خىتاينىڭ يەر شارى گېزىتى يەنە مېنى شۇ تېررورىزم بىلەن ئەيىبلەپ، ئوخشاش گەپنى تەكىتلەپ، يەنە بىر پارچە ھۇجۇم قىلىپ ماقالە ئېلان قىلدى. بۇ، مۇشۇ بىر يىل كىرگەندىن بۇيان، خىتاي مەتبۇئاتىنىڭ، خەلق گېزىتى بولسۇن، يەر شارى گېزىتى بولسۇن، دۇنيا قۇرۇلتىيىغا، ماڭا ۋە باشقا ئۇيغۇر تەشكىلاتلىرىغا بولۇپ توپلام ئېلان قىلغان 20-ماقالىسى بولۇشى مۇمكىن. 20-، مۇشۇ ئۆتكەن 8-9 ئاينىڭ ئىچىدە. دېمەك، خىتاي بۇ بەزى ماقالىلىرىدە ھەتتا مېنىڭ ئۆيۈمنىڭ ئادرېسىنى، ئىشخانىنىڭ ئادرېسىنى، ئۈچىنچى قەۋەت نەدە تۇرىدىغانلىقلىرىدىن تارتىپ، ھېلىقى ئۇدۇل بولمىغان شەكىلدە تەھدىت ئارىلاش مۇنداق سىگناللارنى بىزگە بېرىۋاتىدۇ. شۇنىڭغا بۇمۇ ئەمدى خىتاي، يەنى دىپلوماتىيە كۈچى بىلەن بېسىم قىلىۋاتىدۇ. ئىقتىسادىي كۈچى بىلەن دۇنياغا بېسىم قىلىۋاتىدۇ. بىر قىسىم دۆلەتلەرگە ئۆزىنىڭ دىپلوماتىيە، ئىقتىسادىي كۈچىنى ئىشلىتىش ئارقىلىق ھازىرغىچە بەزى دۆلەتلەر كىرەلمەيمەن. مەسىلەن، مەن تۈركىيەدە ئۆزۈم 2.5 يىل تۈركىيەدە ئوقۇغان. تۈركىيەنىڭ مەنپەئەتلىرىنى ھەتتا مەن خەلقئارا سورۇنلاردا ھازىرغىچە قوغداپ كەلگەن بىر ئادەم. قوغداپ كەلگەن بىر ئادەم. ۋە ئۆزۈمنىمۇ تۈركىيەنى ئىككىنچى ئانا ۋەتىنىم دەپ ئويلايمەن. ئەمما شۇنداق بولۇشىغا قارىماي، مەن بۇ نەرسىلىرىمنى تۈركىيە ھۆكۈمەت رەھبەرلىرى بىلەن، مەن ھەتتا ئۆز ۋاقتىدىكى باشباقان ۋاقتىدا، تۈركىيەنىڭ باش مىنىستىرى ۋاقتىدا، بېرلىنغا كەلگەن ۋاقتىدا داۋۇتئوغلۇ بىلەن كۆرۈشۈپ، سەككىز ماددىلىق بىر خەت بىلەن بەرگەن. شۇنىڭ بىر ماددىسى مېنىڭ تۈركىيەگە كىرىشىمتى. بۈگۈن مۇخالىپەت پارتىيىنىڭ باشلىقى بولۇپ، شەرقىي تۈركىستان مەسىلىسى ناھايىتى ئىگە چىقىۋاتىدۇ. بۇنىڭغا ناھايىتى خۇرسەن، ئەمما باش مىنىستىر بولغان ۋاقتىدا بىراز ئىگە چىققان بولسا تېخىمۇ ياخشى بولاتتى. ئەمما ئۇ ۋاقىتلاردا ئۇنىڭغا بەك بولمىدى ئۇ چاغدا. ئانىڭدىن كېيىن يەنە نۇرغۇن سۇلايمان سويلۇ، ھازىرقى ئىچكى ئىشلار مىنىستىرى، ميۇنخېن بىخەتەرلىك كونفېرانسىغا كەلگەندە، 2019-يىلى 2-ئايدا ميۇنخېندا كۆرۈشۈپ، قولىغا بىر دوسيە بەردىم. ئۆزىگىمۇ بۇ مەسىلىلەرنى دېگەن بولدۇق. بىنالى يىلدىرىم باش مىنىستىر بولغان ۋاقىتتا دوسيە بېرىپ بۇ مەسىلىلەرنى دېدۇق. بىز ئويلايمىز دەيدۇ، ئەمما بىلمەيمەن، نېمە، قانداق، كىم قارار بېرەلەيدۇ ئۇ مەسىلىگە؟ تۈركىيەگە ھازىرغا كىرەلمەيمىز، كىرەلمەيمىز، ئەمما يېتەركى بىز كىرەلمىسەكمۇ، بىزنىڭ ئۇ يەردە 30، 40 مىڭ قېرىنداشلىرىمىز ياشاۋاتىدۇ. بەزىلىرىنىڭ قولىدا ئىقامەت يوق، پاسپورت يوق. تۈرك ھۆكۈمىتى شۇلارغا ئاتىدارچىلىق قىلىپ تۇرۇۋاتقان بولغاندىكىن، بىزنىڭ كىرەلمەسلىكىمىز مۇھىم مەسىلە ئەمەس دەپ، ئۇنى بىز پروبلېم قىلمىدۇق. ئىنشاللا كىرىدۇ. دۆلەتنىڭ ئۆزىگە چۈشلۈك بىر سىقىنتىلىرى بار دەپ توغرا چۈشىنىۋاتىمىز. شۇنىڭغا ئوخشاش، ئەمما دېگەندىكىدەك بارالمايدىغان دۆلەتلەر خېلى بار. بەزى دۆلەتلەرگە، گەرچە مېنىڭ ئىنتېرپولدىكى نەرسەم 21 يىللىق ھوقۇق قانۇن سوقۇشىدىن كېيىن، 2018-يىلى بىز غەلىبە قىلغان بۇ قىزىل تۇتۇش بۇيرۇقى ئەمەلدىن قالغان بولسىمۇ، ئەمما خىتاي بىلەن ئىككىلىك ئاتالمىش جىنايەتچىلەرنى ئالماشتۇرۇش توختامى ئۈزگەن نۇرغۇن دۆلەتلەر بولغاچقا، بۈگۈن، مەسىلەن، قازاقىستان، قىرغىزىستانلارغا بارغۇمىز كېلىدۇ، ئەمما بارالمايمىز. چۈنكى نۇرغۇن ئۇنىڭكى مىساللىرى بولدى. بەزى قېرىنداشلار ئابدۇجېلىلغا ئوخشايدىغان قېرىنداشلىرىمىزنى خىتايغا، ئۆزبېكىستانغا ئۆتكۈزۈپ بەردى. نۇرغۇن قېرىنداشلىرىمىز شۇنداق ئېھتىماللار بولۇشى مۇمكىن. چۈنكى خىتاينىڭ قولى ھازىر ناھايىتى ئۇزىراپ كەتتى. بەزى دۆلەتلەر خىتاينىڭ بېسىمىدىن تولايى سەۋەبتىن ھازىرغىچە كىرگۈزمىدى، بەرگەن ۋىزىلىرىنى تارتىۋالغان ئەھۋاللار بولدى. شۇنىڭغا ئەمدى بىز بارالىغان دۆلەتلەرگە، كىرەلىگەن دۆلەتلەرگە بېرىش، كىرىش ئارقىلىق قولىمىزدىن كەلگەن بويىچە كۆپ ئىش قىلالمىساقمۇ، بىرلا ئىشلارنى قىلىشقا تىرىشىپ كېتىپ بارىمىز. رەھمەت، رەئىس، خۇدايىم بۇيرۇسا، ئەنقەرەدە قوجاتېپە جامىسىدا جۈمە نامىزى قىلارمىز، خۇدايىم بۇيرۇسا. ئىنشاللا. ئارزۇيىمىز شۇ. دوكتور ئەركىن ئەكرەم ئەپەندى، ئەڭ ئاخىرقى سوئالىم. بىز ئەركىن ئەكرەم ئەپەندىنى ئىستراتېگىيە مۇتەخەسسىسى، ئۇيغۇر ئىنستىتۇتىنىڭ مۇدىرى دەپ تونۇشتۇرۇپ، داۋاملىق بۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى مۇئاۋىن رەئىسلىك ۋەزىپىسىنى ئۇنتۇپ قالىمىز، چۈنكى ئىستراتېگىيە مۇتەخەسسىسى دەپ تونۇلىدۇ. شۇڭا رەنجىمەيسىز. يامانراق ئىش ئەمەسمۇ ئىستراتېگىيە؟ بۈگۈنكى پروگراممىمىزدا دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ رەئىسى ۋە مۇئاۋىن رەئىسى بار، يەنى مۇھىم بىر پروگرام. ئەڭ ئاخىرقى سوئالىم، ئەركىن. ئەمدى بۇ داۋا دۇنيادا خەلقئارالاشتى، شەرقىي تۈركىستان داۋاسى زورايدى، كۈچلەندى. تەشكىلات مەسئۇللىرىمۇ بىخەتەرلىكىمۇ مۇھىم ئەمدى. بۇ داۋا زورايغاندىن كېيىن بۇ خىتايغا تېخىمۇ كۆپ خەۋپ دەپ چۈشىنىشكە باشلىدى خىتاي. شۇڭا بۇ بىخەتەرلىكنى قوغداش، ئۇيغۇرلار بۇنداق نەرسىلەرگە دىققەت قىلمايدۇ. بىر يەرگە بارسا، كەلسە، يوللىرىنى بالدۇر بىلدۈرىدۇ. نېمىلەرگە دىققەت قىلىشى لازىم سىزچە؟ بۇ بىخەتەرلىك قوغدىلىشى لازىم. بۇنىڭدىن كېيىن بۇ تېخىمۇ مۇھىم. بۇ ھەقتە سىز نېمە دېمەكچى؟ ئەمدى بىرىنچىدىن، مىسالغا ھازىر ئىككى رەئىسمۇ تۇرىدۇ. ئۇلارنىڭكى بىر يەرگە بېرىپ كېلىشى، مىسالغا. ئۇنىڭكى ۋاقتى، سائىتى، ئەگەردە ئايروپىلان بولسا، ئۇنىڭكى بېلىتى، ئۇ بۇلارنى ھېچكىمگە دېمەسلىك لازىم. بۇ بىزىم ئۈچۈن نورمال بىر مەسىلىدەك كۆرۈنگەن بىلەن خىتاي ئۈچۈن بىر ئىستىخبارات بۇ. ئەگەردە پۇرسەت مۇۋاپىق بولسا، ئۇ يەردە سۇيىقەست قىلالايدۇ. بۇ تارىخىمىزدا سۇيىقەست بىلەن كېتىپ قالغان نۇرغۇن مۇھىم ئادەملىرىمىز باردى. شۇنىڭغا بۇ نۇرغۇن دۆلەتلەردىمۇ بۇنداق سۇيىقەست قىلىش تارىخىمۇ بار. يەنى نەگە بېرىپ، نەدىن كېلىش، ئۇ بۇلارنى دىققەت قىلىش لازىم. ئىككىنچىدىن، مۇشۇ ئېلېكترونىك جىھازلار، مۇشۇ قولدا ئىشلەتكەن قول تېلېفونى ئۇ بۇلارمۇ دىققەت قىلىش لازىم. ھازىر بارغانسېرى بۇ خەۋپ بىر مالزېمەگە ئايلاندى. ئەمما ئۇنى ئىشلەتمىسە يەنە بولمىغان. شۇنىڭغا ئۇيغۇرلارنىڭ ئىچىدە ئەگەردە مۇشۇ ئېلېكترونىك، مۇشۇ ھېلىقى ئالاقە قۇرىدىغان مۇنداق سىستېمىنى ياخشى بىلىدىغانلار بولسا، ئايرى بىر ئالاقە سىستېمىنى قىلالىسا، ئۇ ۋاقتىدا تېخىمۇ ياخشى بولىدۇ دەپ ئويلايمەن ئەمدى. ئۇنىڭدىن باشقا، تەبىئىي، يېقىندىكى ئادەملەرگە دىققەت قىلىش لازىم دەپ تۈركىيەدە بىر گەپ بار. دوستلاردىن ئاللا قورۇسۇن دەيدىغان. ئەسلىدە ئۇ گەپنى ئەمدى شۇ يېقىن ئادەملەرنى، ئىستىخباراتچىلار ئەمدى يېقىن ئادىمىنى تاپىدۇ. چۈنكى يىراق ئادەمنى تاپمايدۇ، تاپسىمۇ ئىشقا يارىمايدۇ. شۇنىڭغا ئەڭ يېقىن ئادىمىنى نېمە قىلىدۇ؟ ئەمما ئەڭ يېقىن ئادەمگە گۇمان قىلسا، ئۇ ۋاقتىدا تەشكىلاتنى ماڭغۇزۇش تەس بولىدۇ. شۇنىڭغا بارغانسېرى قىيىنچىلىق پەيدا بولۇۋاتىدۇ، ئەۋەي دېيىلگەندەك، داۋا چوڭايغانسېرى مۇرەككەپلىشىۋاتىدۇ ئىشلار. شۇنىڭغا بۇ يېقىن ئادەملەرگە دىققەت قىلىشتىن باشقا، مىسالغا، ماۋۇ گەپ قىلىشتا ناھايىتى دىققەت قىلىش لازىم. داۋا چوڭايغانسېرى ھەر بىر ئېغىز گەپ ئەمدى خەلقئارا مېدىيادا، خەلقئارا مەتبۇئاتلاردا سۆزلەر ھەممىسى يېزىلىۋاتىدۇ ھازىر. ئەگەر بىر ئىككى جۈملىنى ياخشى، توغرا دېيەلمەي قالسا، ئۇ بىردەمدىلا باشقا بىر مەنپىي ئەھۋالغا ئايلىنىپ قالىدىكەن. شۇنىڭغا گەپ قىلغاندىمۇ دىققەت قىلىش لازىمكەن، چۈنكى بىرىنچى باسقۇچتا خالىغانچە گەپ قىلسا بولىدىكەن، چۈنكى ئاشۇ ھېلىقى ۋەزىيەتنى يارىتالىسا، ئاشۇ ۋاراڭ-چۇرۇڭنى يارىتالىسىلا مەيلى، يەنى نېمە دېسە دېسۇن. ئەمما ما ئىككىنچى باسقۇچتا ھەممە گەپلەرنى دېگىلى بولمايدىكەن، چۈنكى بەزى گەپلەرنى بىز نورمال گەپ دېگەن بىلەن، خىتاي ئۈچۈن بۇ ئىستىخبارات ئەمدى. شۇنىڭغا بۇ ناھايىتى دىققەت قىلىش كېرەك دەپ، ماۋۇ ئىككىنچى باسقۇچتا يامان دىققەت قىلىش لازىم دەپ ئويلايمەن. رەھمەت سىلەرگە. قوشۇپ قويماقچى بولغان گېپىڭلار بارمۇ، ھىدايەتۇللا ھاجىم؟ رەھمەت. ئەمدى مەن شەرقىي تۈركىستان دىياسپورادىكى خەلقىمىزگە بىر ئىلتىماسىم. بۈگۈن ھەقىقەتەن بىز شەرقىي تۈركىستان مەسىلىسى قانچىلىك تەرەققىي قىلىپ، خەلقئاراۋىلاشقانلىقىدىن پەخىرلىنىپ خوش بولغان بولساقمۇ، خىتاينىڭكى ۋەتىنىمىزدىكى ئىجرائاتلىرى، بىز چۈنكى ئۇ يەرگە بارالمىغاندىكىن، خەلقىمىز بىلەن داۋانىڭكى، سىياسىي ھەرىكەتنىڭ بىر-بىرى بىلەن ماندا يۆگىلىشىپ، ئۆرتىلىپ، ئوخشاش قەدەم ئېلىپ، بىر-بىرىگە پاس بېرىشىپ ھەرىكەت قىلىش ئىمكانىيىتىمىزنىڭ بولماسلىقى ئىشلارنى تېخىمۇ مۇرەككەپلەشتۈرۈپ قويدى. بولۇپمۇ ۋەتەندىكى خەلقىمىز قىرغىنچىلىق، قىرىلىپ كېتىۋاتىدۇ، ئۆلتۈرۈلۈۋاتىدۇ، ماڭقۇرتلاشتۇرۇلۇۋاتىدۇ. ھەممە نەرسە، پۈتۈن قىممەت قاراش، قىممەتلىكلىرىمىز، ھەممە نەرسە يوقىلىپ كېتىۋاتقان مۇنداق بىر پەيتتە، خىتايمۇ تازا يېڭىنى تۇرۇپ، رەسمىي كۈچى بىلەن ھەرىكەت قىلىپ كېتىۋاتىدۇ. ئۇنىڭ ئۈچۈن مېنىڭ ئىلتىماسىم مۇشۇ مەنىسىز تالاش-تارتىش. چۈنكى نادان ۋە ئەخلەت ئىنسانلار توغرىسىدا ھېچنېمە دېگىلى بولمايدۇ. ئەمما لېكىن خەلقىمىزنىڭ ھەممىسى قالاق نادان ئەمەس. ئاقىللىرى بار، زىيالىيلىرى بار، ئۆلىمالىرى بار، ئەقلى ھوشى جايىدا ئىنسانلىرىمىز كۆپ. مۇشۇ ھېلىقى مەيلى لوكالدا، مەيلى خەلقئارادا مۇشۇ ئۇششاق-چۈششەك گەپلەر بىلەن مۇشۇ تەشكىلاتلارنى مەشغۇل قىلمىسا ئىكەن ھېچكىم. يەنى بۈگۈن شۇنچە قىلىدىغان ئىشلىرىمىز ئالدىدا تۇرۇپ، ناھايىتى يوقىلاڭ، ئىقامەتتى، ئۇتى، بۇتى، ئانداق، مانداق، ئاقكەن، سېرىقكەن، سېمىزكەن، ئورۇقكەن. بۇ مەسىلىلەرنى ئىنسانلار ئۆز ئالدىغا ئۆيگە كىرىپ، بىر-بىرى بىلەن تونۇشۇۋېلىپ، پىكىر ئالماشتۇرۇپ قىلسا مەيلى، مۇشۇ داۋاغا تەسىر كۆرسىتىدىغان نۇقتىغا ئەكەلمىسىكىن. يەنى بىز مۇشۇ، بۇ ئىككىنچىسى، ئاندىن داۋانىڭ كۈچىيىشى، بۇ ئىنسانلار بىلەن، توپلۇم بىلەن بولىدۇ، خەلق بىلەن بولغانلىقى ئۈچۈن مەۋجۇت ياشاۋاتقان دۆلەتتە بارلىق خەلق ئاممىسىنىڭكى شۇ مەۋجۇت دۆلەتتىكى سىياسىي ھەرىكەتكە ماسلىشىپ، شۇلارنى ماددىي ۋە مەنىۋى جەھەتتىن ئۆزىنىمۇ شۇنىڭ ئىشىنىڭ ئىچىگە كىرىپ، بىر سەپتە تەشكىلات ئىچىدە تۇرۇشىنى تەلەپ قىلىمىز. يەنى تەشكىلاتسىز، خۇددى بۈگۈن ۋاتساپسىز، فېيسبۇكسىز، تىۋىتتېرسىز بىئارام بولاپ، نامازدا بولسىمۇ تاس قالدى قولدا ئوينىغىنى، مۇشۇ ھالەتكە كەلگەندەك، مۇشۇ تەشكىلاتسىز بۇ ئىشنىڭ بولمايدىغانلىقىنى، تەشكىلاتسىز بولسا تىۋىتتېرسىزلىك، ۋاتساپسىزلىق، فېيسبۇكسىزلىقتىنمۇ يامان ئىش ئىكەنلىكىنى چۈنكى بۇنىڭ نەتىجىسى شەرقىي تۈركىستاندىكى خەلقىمىزنىڭ ئەڭ تېز، ئەڭ ئاسان قۇتۇلۇشىغا توسقۇنلۇق بولۇۋاتقان ئامىل ۋە ئۇنسۇر بولغانلىقى ئۈچۈن، ھەممە خەلقنىڭكى، تەبىئىيكى، ئايرىم ھەرىكەت قىلسۇن، يالغۇز قىلسۇن، ئايرىم نەرسە، ئەمما تەشكىلاتلار بىلەن ماسلىشىپ، تەشكىلاتلارغا ئەزا بولۇپ، تەشكىلاتنىڭ ئىچىدە تۇرۇپ، ياشاۋاتقان دۆلەتتە شۇ تەشكىلاتلارنى كۈچلەندۈرسە، ھەممەيلەن ھازىرقى مۇنبەردىكىدەك ھەمكارلىشىۋاتقان نۇقتىدا خەلقئارادىمۇ ئاۋازىمىز كۈچلۈك. مەسىلەن، دولقۇن بەي يا بىر كىم BDTغا بارغاندا، ئامېرىكىدا بىر يەرگە بارغاندا ياكى بىز تۈركىيەدە مەركەز ئەنقەرەگە بارغاندا، بۇ يەردە بىز ئۆزىمىزنى كۈچلۈك ھېس قىلىشىمىز كېرەك. تۈركىيەدە 40 مىڭ، 50 مىڭ ئۇيغۇر بار دېسەك، 40 مىڭ، 50 مىڭ ئۇيغۇر ئەمەس، 10 مىڭ، 15 مىڭ ئەقەللىيسى. 10 مىڭ، 15 مىڭ ئۇيغۇر بۇ داۋانىڭ ئىچىدە سەپتە قاتارى تىزىلىپ تۇرۇشقا ئېھتىياجى بار. باشقا يەردىكىلەرمۇ شۇنداق. بۇنىڭ ئۈچۈن بىرى مەنىسىز تالاش-تارتىش بىلەن داۋانى مەشغۇل قىلمىسا ئىكەن ھېچكىم. ئاندىن كېيىن تەشكىلاتلارنىڭ ئىچىگە فېئىلەن چىرىپ، ئەزا بولۇپ، سەمىمىيەت بىلەن ئىتائەت قىلىپ، قابىلىيىتى بولسا، ئۇ قابىلىيىتىنى كۆرسەتسە، ھەم خەلق كۆرەلەيدۇ، تەشكىلات كۆرەلەيدۇ، لىدەر بولىدىغان بولسا، لىدەر بولىدۇ. ئەمما لېكىن قۇرۇق گەپ بىلەن، پىتنە ئىغۋا بىلەن بىزنى، تەشكىلاتلىرىمىزنى، داۋايىمىزنى ئاجىزلاشتۇرۇپ، بىز ۋەتەندىكى خەلقىمىزنى قۇتقۇزۇش ھەرىكىتىدە بىزنى كەينىگە ئىتتىرىپ چۈشۈرۈۋېتىدىغان مۇنداق بىر ۋەزىيەت شەكىللىنىپ قالىدىكەن. مۇشۇنى ئىلتىماس قىلماقچىمەن. كۆپ رەھمەت، ھىدايەتۇللا ھاجىم ناھايىتى مۇھىم بىر مەسىلىنى ئوتتۇرىغا قويۇپ ئۆتتى. ئىجتىمائىي تاراتقۇلارغا پۈتۈن دۇنيادىكى كىشىلەر قارايدۇ، دۆلەتلەرنىڭ مۇھىم ئىدارىلىرى قارايدۇ، بۇنى ئوقۇيدۇ. بىزنىڭ مىللىتىمىزنىڭ ساپاسىنى شۇ ئىجتىمائىي تاراتقۇلارغا قاراپ تۇرۇپ تەھلىل قىلىدۇ. شۇڭا ئىستراتېگىيە مۇتەخەسسىسى ئەركىن ئەكرەمنىڭ داۋام تەكىتلەيدىغان بىر گېپى بار، ئىلمىي سىياسەت دېگەن. شۇڭا مۇشۇ خەلقىمىزنى مەن ئىلمىي سىياسەت قىلىشقا تەكلىپ قىلىمەن، چۈنكى ئۇ ئىجتىمائىي تاراتقۇلاردا يېزىلىۋاتقان، دېيىلىۋاتقان گەپلەر بۇ چەت ئەلدىكى ئۇيغۇرلار دەيدىغان گەپ ئەمەس. چەت ئەلگە قانداق ئادەملەر چىقىدۇ دېسە، ئۇ مىللەتنىڭكى قايمىقى چىقتى، چىقىدۇ ئەمدى. ئوقۇغىلى چىقىدۇ ھەر خىل يوللار بىلەن. شۇڭا بۇ قايمىقىمىز بۇنداق بولسا، بۇنىڭ قېتىغى قانداق بولىدۇ دەيدىغان سوئال كىشىلەردە پەيدا بولۇپ قالىدۇ. شۇڭا مەنمۇ ھىدايەتۇللا ھاجىمنىڭكى دېگەن گېپىگە قوشۇلىمەن. مۇشۇ ئىجتىمائىي تاراتقۇ داۋا ئەخلاقى دېگەن گەپنىمۇ قېتىپ قويساق. داۋا ئەخلاقىنىمۇ ئەڭ يامىنى بۇ بولۇۋاتىدۇ. ئەمدى بۇ داۋا ئەخلاقى بولمىغاندىكىن، بۇ قىلغان سۆزىنىڭكى، ھەرىكىتىنىڭكى داۋاغا بېرىدىغان زىياننى، بۇ ۋىجدان ئۆلىدىكەن. مەن ما بىر كىتاب ئوقۇغانتىم، شۇ خېروئىن چەككەن بىر بالىنىڭ ھېكايىسىدە. ئۇ خېروئىنغا ئۇ قەدەر مۇپتىلا بولىدىكەنكى، ئۇنىڭ نە ئەخلاقى، نە ۋىجدانى، نە ئەر كىشىلىك ھوقۇقى، ئايالىنىڭ ئىززەت ئابرۇيىنى سېتىشقا كەتكۈدەك دەرىجىدە مۇشۇنداق ۋىجدانى ئۆلۈپ كېتىدىكەن-دە، بۇنى خېروئىن چەككەن ئادەم. بۇ داۋادىمۇ، سىياسىي ھەرىكەتتىمۇ ئەخلاق، سىياسىي ئەخلاق بولمىغان ئادەم ئوخشاش نومۇسسىز، شەرەپسىز، ئۆزىنىڭ داۋاسىنى ساتىدىغان، ئۆزىنىڭكى داۋادىكى رەھبەر لىدەرلەرگە زەرەر بېرىدىغان بولىدىكەن. مەن دولقۇن ئەپەندىنىڭ تۈركىيەگە كىرەلمەسلىكىنى مەن تۈركىيەدىن قارىمايمەن. مەن بىلىمەن، چۈنكى بىزمۇ داۋاملىق، مەسىلەن، مۇشۇ 2-3 يىلنىڭ ياغى دولقۇن ئەپەندىمنىڭ تۈركىيەگە مۇشۇ يىغىنلىرىمىزغا قاتنىشىشى نۇقتىسىدىن بىز جىددىي تىرىشچانلىق كۆرسەتتۇق، ئادەم قويدۇق، كۆرۈشتۇق. قىلساقمۇ، مەسىلەنگە، ئاشۇ دەۋا ئەخلاقى يوقسۇن ئەھۋاللارنىڭ ئوتتۇرىغا چىققانلىقى، بۇ كىشىنى ئاجان، شپىيون پالان دەپ مۇشۇنى ناھايىتى پۇشۇرۇپ، ھودىتىپ قىلغانلىقتىن ئوتتۇرىغا چىققانلىقىنى كۆرۈۋاتىمىز. بۇنىڭمۇ بىز نۇرغۇن زىيانلىرىنى، ئۆزىمىزمۇ سۇيىقەستلىرىنى، زىيانلىرىنى كۆرۈۋاتىمىز. بۈگۈنمۇ داۋام قىلىۋاتىدۇ. ئۇنىڭ ئۈچۈن مەيلى بۇ سىياسىي تەشكىلات مەسئۇللىرىدا بولسۇن ۋە ياكى يەككە ھەرىكەت قىلىۋاتقان ئىنسانلاردا بولسۇن، سىياسىي ئەخلاق بولسۇن. بۇ سىياسىي ئەخلاق بولسا، مېنى ياخشى كۆرمەسلىكى تەبىئىي ئەھۋال. دولقۇن بەينى ياخشى كۆرمەسلىكى مۇمكىن، بىر-بىرى يامان كۆرۈشى مۇمكىن، ئا سېمىزكەن، ما ئورۇقكەن دېيىشىمىز مۇمكىن، مانىڭ گالستۇكى ياراشمايدىكەن دېيىشىمىز، ھەممە نەرسىنى دېيىشەيلى. ھەتتا ماڭغان يول ئۇسلۇبىمىزنى توغرا تاپماسلىقىمىز مۇمكىن. ئەمما بۇ بىزنىڭ ئەخلاقسىزلىقىمىزغا، سىياسىي ئەخلاقسىزلىقىمىزغا ئېلىپ بارغان چاغدا داۋاغا بېرىدىغان زىيان ئاجايىپ يوغانكەن. بۇنىڭ ئۈچۈن سىياسىي ئەخلاقنى قېتىپ قويۇشنى ئارزۇ قىلىمەن. رەھمەت، كۆپ رەھمەت. دولقۇن ئەيسا ئەپەندى قوشۇپ قويماقچى بولغان. بىر نەرسىنى ئەسكەرتىپ قوياي. ياخشى، ئەڭ ئاخىرىدا ئەمدى بۈگۈن 11-سېنتەبىرنىڭ 19-يىللىقى مۇناسىۋىتى بىلەن بۇ ياخشى بىر سۆھبەت بوپتۇ. ئاخىرىدا مەن قىسقا بىر قانچە بىر مەسىلىنى ئىزاھلاپ قويۇشنى ئۇيغۇن كۆردۈم. بىرى، پۈتۈن قېرىنداشلىرىمىز، ۋەتەنداشلىرىمىزنى ھىدايەتۇللا بەگ دەپ ئۆتكەندىكىدەك، بىر-بىرىمىز بىلەن جېدەل قىلىدىغان ۋاقىت ئەمەس. بىر-بىرىمىز بىلەن ئۇرۇش جېدەل قىلىدىغان، ئورۇنسىز سۈنئىي كۈن تەرتىپ يارىتىدىغان ۋاقىت ئەمەس. قولدىن نېمە كەلسە، كىم نۇرغۇنلىغان شەخسىي بىر كىشىلىك نامايىشلارنى قىلىش ئارقىلىق داۋانى بىر ئادەممۇ قىلالايدىغانلىقىنىڭ ياخشى ئۈلگىلىرىنى ياراتقان قەھرىمان قېرىنداشلىرىمىز بار دۇنيانىڭ ھەممە يېرىدە. دېمەك، ھەممە ئادەمنىڭ داۋانى قىلالايدىغان بىر كىشىلىك ئورنى بار. شۇنىڭغا بىرى، پۈتۈن شەرقىي تۈركىستانلىق ۋەتەنسىزلىك، ھەقىقىي ۋەتەن دېگەن بولساق، ھەقىقىي مىللىتىمىزنىڭ قۇتۇلۇشىنى خالىساق، ھەقىقىي كامپلاردىكى ئىنسانلىرىمىزنىڭ ئازاد بولۇشىنى خالىساق، ھەر بىر ئۇيغۇر تىك تۇرۇش كېرەك داۋا ئۈچۈن. بىر ئەسكەردەك بولۇش كېرەك. تۈركىيەدە 40-50 مىڭ قېرىندىشىمىز بار دەيمىز. ئەمما ۋەتەنداشلىق ئېلىش ئۈچۈن، ئىقامەت ئېلىش ئۈچۈن 5000 كىشىلىك سان يېتىشمەي قالىدىكەن. بىز بىر قانچە يىل ئىلگىرى كاناداغا بىر ئادەم نېمە قىلىش ئۈچۈن تىرىشىپ باقايلى دەپ قىلدۇق. 2 ھەپتىنىڭ ئىچىدە 11 مىڭ ئادەم تىزىملاتتى. ئەمما مەن تۈركىيەدە 5000 ئادەم چىققان بىر نامايىشنى تېخى كۆرمىدىم ھازىرغىچە. 50 مىڭ ئۇيغۇر بار يەردە. دېمەك، بۇ ۋەتەنداشلىق داۋاسى ئەمەس، ۋەتەن داۋاسى بولۇشى كېرەك. ۋەتەنداشلىق داۋاسى، ئىقامەت داۋاسى بولغان ۋاقتىدا سىراغا تۇرۇپ كەتكەن ئىنسانلار ۋەتەن، نامايىش دەپ ۋەتەن داۋاسى بولغان ۋاقتىدىمۇ ھېچ بولمىسا شۇنچىلىك سىرادا ئۆچرەتتە تۇرالايدىغان بولۇشى كېرەك دەپ ئويلايمەن. بىرىنچى، پىداكار بولايلى، قېرىنداشلىرىمىز. ئىككىنچى، سوتسىيال مېدىيانىڭ گېپى چىقىپ قالدى. مەن بۇنىڭدىن چىقىپ كەتتىم، چۈنكى مەن ناھايىتى ئاكتىپتىم زامانىدا. ئەمما بۇ ئەسلىدە بۈگۈنكىدەك بىزدەك ئاسارەت ئاستىدا قالغان مىللەت ئۈچۈن داۋايىمىزنى ئاڭلىتىدىغان ناھايىتى ياخشى بىر مۇنبەر، پلاتفورم. ئەمما بىزنىڭ مىللەت بۇنىڭ ياخشى تەرىپىنى كۆرمەي، يامان تەرىپىدىن جىق پايدىلانغاچقا، مەن شەخسەن شۇنىڭغا شاھىت بولغاچقا، ئازراق مەنپەئەت قىسمىدىن ۋاز كېچىپ، كۆپرەك زىيان تەرىپىنى كۆرمەي دەپ چىقىپ كەتكەن بىر ئادەم. مەنمۇ چىقتى دەتتىم سىلەرگە ئەگىشىپ. شۇ ئەڭ ياخشى چىقىپ كەتسىلە سىلەر، ئەڭ ياخشى چىقىپ كەتسىلە ياخشى. چۈنكى بىر مىللەتكە ئۈمىد بېرىدىغان، ياخشى بىر چاقىرىق قىلغان، ياخشى بىر ئەدەبىي ئەسەر بولسۇن ۋە ياكى بىر تارىخىي ئەسەر بولسۇن ۋە ياكى بىزنىڭ ئىستراتېگىيە مۇتەخەسسىسىمىز ئەركىن ئەكرەمنىڭكىدەك ياخشى بىر لېكسىيە بولسۇن ياكى رەھبەرلىرىمىزنىڭ بىر چاقىرىقى بولسۇن، ئۇنى قوللايدىغان ئادەم 100 بولسا، ئەمما مېنى تىللايدىغان ياكى خالىغان بىرسىنى تىللايدىغان بىر نەرسە ۋە ياكى خالىغان ئىنساننى خائىنكەن، جاسۇسكەن دەپ قىلىدىغان نەرسە بولسا، 1 سائەتنىڭ ئىچىدە 1000دىن ئېشىپ كېتىدۇ بۇ. 1000دىن ئېشىپ كېتىدۇ. دېمەك، بىزنىڭ مىللەت بۇنىڭ پايدىلىق تەرىپىدىن مەنپەئەتلىنىشتىن، زىيانلىق تەرىپىدىن جىق مەنپەئەتلىنىدىكەن. شۇنىڭغا داۋا ئادەملىرىنى مۇمكىن بولسا، فېيسبۇكلاردىن، نېمىلەردىن، ۋاتساپتىن چىقىپ كېتىشىنى تەشەببۇس قىلىمەن مەن. بەلكىم خاتادۇر بۇ گېپىم، ئەمما، چۈنكى ئۇنىڭ زەرەرىدىن جىق، چۈنكى كاللا خاتىرجەم بولمىسا ئىش قىلغىلى بولمايدۇ. مەن ناھايىتى كاللام خاتىرجەم، ياخشى ئىش قىلىۋاتىمەن شۇنىڭغا ھازىر. شۇنىڭغا بۇ نەرسىلەرنى بىر دەپ قويغۇمىز كەلدى. شۇنىڭغا پۈتۈن ۋەتەنداشلىرىمىز بىر-بىرىنى، ئانىڭدىن كېيىن ئۈچىنچى بىرسى، تەشكىلاتلىرىمىز تەۋەلىك ئۆتكۈزۈشى مۇمكىن، خاتالىق قىلىشى مۇمكىن. تەشكىلاتلىرىمىز دېگەندە، تەشكىلاتلىرىمىزنىڭ ئىچىدىكى رەھبەرلەر، چۈنكى ئىنسان، ئاللاھتىن باشقا ھەممە ئادەم خاتالىشىدۇ. ئىمامنى دەپ مېچىتكە ئوت قويۇۋەتكىلى بولمايدۇ. شوپۇر ئەسكىكەن، ھاراقكەشكەن دەپ ماشىنىنىڭ چاقىغا پىچاق تىقىۋەتكىلى بولمايدۇ، مەنزىلگە يەتكىلى بولمايدۇ. بۇنى مۇشۇنداق چۈشىنىشىمىز كېرەك. ئىنسانلار كەچكۈچى، ئەمما قۇرۇم ئەبەدىي. شۇنىڭغا بۇ تەشكىلاتلار، دۇنيا قۇرۇلتىيى بۈگۈن شۇنچىلىك بىزنى ھاقارەتلەۋاتقان، مائارىپ جەمئىيىتى شۇنداق ھاقارەتلەۋاتقانلار بار. ئەگەر دۇنيا قۇرۇلتىيى، مائارىپ جەمئىيىتى ۋە ياكى داۋا قىلىۋاتقان تەشكىلاتلار تاقىلىپ كېتىش بەدىلىگە ۋەتەن ئازاد بولىدىغان بولسا، ئەتىلا تاقىۋەتسەك بولىدۇ ئۇنى. ئەمما بۇ تەشكىلاتلار تاقىلىپ كەتسە، داۋا يەنە 50 يىل ئارقىغا كېتىدۇ. يەنە شۇنداق بىر تەشكىلاتلار قۇرۇلۇپ، خەلقئاراغا چىقىپ بولغۇچە بۇ كېتىدۇ. شۇنىڭ ئۈچۈن مىللەت مەسىلىنىڭ بۇ تەرىپىدىن بىلىش كېرەك. ئەلۋەتتە، تەشكىلاتلىرىمىزغا ياخشى تەكلىپ، تەۋسىيەلەر بولسا، بىزگە شۇنداق ياخشى تەكلىپ، تەۋسىيەلەر فېيسبۇكتا تىللاش ئارقىلىق ئەمەس، ئىمېيللار ئارقىلىق، ئايرىمخانىلار ئارقىلىق ئىشخانىغا كەلسۇن، مەن ھەر زامان ئىشىكىم ئوچۇق. شۇنداق قىممەتلىك تەكلىپلەرنى مەن كۈندە ئېلىپ تۇرىمەن. شۇنىڭدىن پايدىلىنىمەن. شۇنىڭغا ۋەتەنداشلىرىمىزنى تەشكىلاتلارغا، رەھبەرلىرىگە ئىگە چىقىشقا تەۋسىيە قىلىمەن. رەھمەت. كۆپ رەھمەت، رەئىس. ئەمدى ئەركىن، قوشۇپ قويماقچى بولغان گېپىڭىز بارمۇ بۇ تېمىدا؟ مېنىڭكى يوق. رەھمەت، كۆپ رەھمەت. كۆپ رەھمەت. بۈگۈن بىراز ئۇزۇن پروگرام بولدى، چۈنكى ناھايىتى مۇھىم تېمىلار ئوتتۇرىغا قويۇلدى. بىز بۇ ئۇيغۇر ئىنستىتۇتىنىڭكى ئۇيۇشتۇرغان، مەن ئەنقەرە ئۇنىۋېرسىتېتى ئوقۇتقۇچى ئەركىن ئەكرەم، ئەركىن ئەمەت رىياسەتچىلىك قىلغان بۇ پروگراممىدا 11-سېنتەبىر ۋەقەسىنىڭ شەرقىي تۈركىستان داۋاسىغا بولغان تەسىرى، شەرقىي تۈركىستانغا ۋە شەرقىي تۈركىستان داۋاسىغا بولغان تەسىرى ۋە ئۇ كۈندىن بۈگۈنگىچە بولغان بۇ داۋانىڭ تارىخىنى قىسقىچە ئاڭلىتىپ ئۆتتى. رەئىس، دولقۇن رەئىسقا كۆپ رەھمەت، ھىدايەتۇللا ھاجىمغا كۆپ رەھمەت، ئەركىن ئەكرەمگىمۇ ئۇيغۇر ئىنستىتۇتى نامىدىن مەن ھەممىڭلارگە كۆپ-كۆپ رەھمەت ئېيتىمەن. خوش ئەمىسە. رەھمەت. ئاللاغا ئامانەت بولىسىلەر ئەمىسە. خوش. ئاللاغا ئامانەت.